تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، محرم اور صفر دی وجہ کر کے ساݙے جیڑھے پروگرام انٹرٹین والے ہن، او یقیناً پروگرام بند ہن، اور تساں سوچیندے ہوسو کہ رضوان بھائی کوئی ایسے ساکوں بیٹھکاں نہیں ݙکھیندا پیا، کوئی ایسے پروگرام نہیں ݙکھیندا پیا کہ جیندے وچ سوہݨیاں سوہݨیاں پیاریاں پیاریاں ڳالھیں ہوون، کیونکہ سال دے وچ 2 مہینے ایسے ہوندن کہ جیندے ساݙی کوشش ہوندی ہے کہ اساں تمام جیڑھے اے پروگرام ہن، او بے شک فن نال ریلیٹڈ ہوون، آرٹسٹاں دے نال ریلیٹڈ ہوون، تاں یقیناً جھوک ٹی وی اے پروگرام نہیں کریندا۔ باقی مذہبی حوالے نال ساݙے پروگرام چلدے رہندے ہن۔ تاں ناظرین، اڄ تہاݙے واسطے بڑا خوبصورت جیہا پروگرام، سوہݨا جیہا پروگرام، پیارا جیہا پروگرام گھن کے حاضر تھیاں۔ اور تساں سوچیندے پئے ہوسو کہ اڄ سٹوڈیو کائنی، اڄ ہک نواں رنگ ہے، اڄ ہک نویں بیٹھک ہے، اڄ ہک نواں طریقہ ہے پروگرام دا۔ تاں یقیناً اڄ میں سوہݨی دھرتی تے موجود ہاں، جیڑھی دھرتی تے موجود ہاں، اوندا وی تعارف کرویساں، لیکن اپݨی عادت دے مطابق اڄ پروگرام دا باقاعدہ آغاز کرینے ہیں کہ شکر ہے اس خدا دا، میں شکر گزار ہاں رب کعبہ دا، جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھوپڑی دے وچ رہݨ والیاں کوں۔ اور میں شکر گزار ہاں مالک دو جہان دا، جیڑھا رزق ݙیندا ہے پتھر دی تہہ دے تلے پلݨ والے کیڑیاں کوں۔ ناظرین، او مالک ہے، او خالق ہے، او کریم ہے، او رحیم ہے، او اینجھا مالک ہے کہ 70 ماواں توں وی ڈھیر ساݙے نال پیار کریندا ہے۔ تاں ناظرین، دیس اچ ہو، پردیس اچ ہو، وطن تے ہو، جتھاں وی ہو، تہاݙی اللہ رکھے خیر، ہمیشہ خیر دی زندگی گزارو اور اللہ کرے کہ ݙکھ تہاݙے نیڑے نہ آون۔ ہمیشہ توں تساں ساݙے نال، ساݙے ادارے نال، ساݙے جھوک ٹی وی دے نال محبت دا سانجھ کیتی، محبت دا پرچار کیتا تساں، اور ہمیشہ تساں جھوک دے پروگراماں دا ورتاوا ضرور کریندے وے۔ اڄ دا سوہݨا جیہا، مٹھا جیہا، پیارا جیہا پروگرام گھن کے حاضر تھیاں۔ پروگرام دا ناں ہے جھوک دے رنگ۔ اڄ اساں تہاکوں سرائیکی وسیب دے رنگ ݙکھیسوں، سرائیکی وسیب دے انہاں مہاندرے لوکاں نال تہاݙی ملاقات کرویسوں۔ تاں ناظرین، میں ہݨ ݙسیندا ونڄاں کہ اڄ دے پروگرام the seat change کیوں ہے، کیونکہ اے بڑی اہم ڳالھ ہے۔ ٻہوں سارے میرے دوست جیڑھے کہ پردیس دے وچ ٻیٹھے ہوندے ہن اور جنہاں دے ہمیشہ میکوں کمنٹس جیڑھے ملدے ہن، اوندے وچ اے لکھا ہوندا ہے کہ رضوان بھائی، واحد چینل جھوک ٹی وی ہے جیڑھا ساکوں سرائیکستان دی سیر کرویندا ہے۔ ساݙے وطن، ساݙے وسیب، ساݙی ماں ٻولی دے نال کوئی خوشی دا پیغام ہووے یا ݙکھ دا پیغام ہووے تاں ساکوں جھوک ٹی وی توں ملدا ہے۔ لیکن سرائیکی وسیب دی سیر اگر کرنی ہووے تاں اساں جھوک ٹی وی دے پروگرام ݙیہدے ہیں۔ تہاکوں پتہ ہے کہ ٹانک توں گھن کے تے پورے وسیب تک، پورے سرائیکستان تک، 23 ضلعیاں دی اگر اساں سیر کرنی ہوندی تے جھوک ٹی وی ایندے وچ کوشش کریندا ہے کہ اساں تہاکوں ادب دے رنگ ݙکھینے ہیں، اساں تہاکوں دانشوراں دے نال ملوینے ہیں، تہاکوں پاکستان دے بگ سٹاراں دے نال ملوینے ہیں، تہاکوں انہاں سوہݨے سوہݨے گلوکاراں دے نال ملوینے ہیں، مٹھیاں تے پیاریاں جیہاں آوازاں تہاکوں سݨوینے ہیں۔ ناظرین، اڄ دے پروگرام دا ہݨ اساں سیٹ والے پاسے آنے ہیں۔ میݙے وسیب دی اگر ڳالھ کروں تاں میݙا وسیب سرائیکستان دے 23 ضلعے ہی سوہݨے ہن۔ ایݙے سوہݨے ہن کہ میں کیڑھے کیڑھے ضلعے دی تعریف کراں، لیکن چند ہک ضلعیاں دی تعریف توں بعد میں اوں دھرتی تے ڳالھ کریساں جتھاں میں موجود ہاں۔ ناظرین، اگر اساں جھنگ دی ڳالھ کروں تے جھنگ، ہیر تے رانجھے دا پیار اپݨی جگہ تے ہوسی۔ اگر اساں کوٹ مٹھݨ سرکار دی ڳالھ کروں تے خواجہ غلام فرید دی نگری، سبحان اللہ۔ ہݨ میں جیڑھی جگہ تے موجود ہاں، اے او دھرتی ہے کہ جتھوں دے ہر پھل دے وچوں ادب ضرور ساکوں ملدا ہے۔ ہݨ تساں سوچیندے پئے ہوسو کہ کیڑھی دھرتی ہے۔ ناظرین، اگر اساں شجاع آباد دی ڳالھ کروں یا جلال پور پیر والا دی ڳالھ کروں تے اے او علاقہ ہے، اے او دھرتی ہے کہ جتھوں دے لوگ با ادب لوگ ہن۔ اور اساں اگر سرائیکی کلام دی ڳالھ کروں تاں یقیناً اتھوں ساکوں سوہݨا جیہا کلام سݨݨ کوں ملدا ہے۔ تاں اڄ میرے نال ہک سوہݨی جی ہستی، سوہݨی جی شخصیت، ہک مہاندرا بندہ میرے نال موجود ٻیٹھا ہے اور یقیناً میں ہݨ انہاں دی ڳالھیں توں سکھݨا وی ہے۔ اڄ دے پروگرام دے وچ اساں ݙو میزبان ہیں۔ میں ہیں واسطے کیونکہ میں ہݨ سکھݨ دے عمل وچ ہمیشہ جاری رہنا تے اڄ میں انہاں کول سکھݨا ہے۔ اڄ جیڑھی شخصیت میرے نال موجود ہے، میں انہاں کوں مائیک ݙیوݨ توں پہلے ایہو کجھ آکھساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ، ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ پروگرام جھوک دے ادبی رنگ، جھوک دے سوہݨے رنگ۔ تے ناظرین، تساں میݙا ہک شعر، میکوں اکثر دوست فرمائش کریندے ہن، حالانکہ میں تے ایویں بھولا جیہا بندہ، میکوں تاں ٻولݨ دا ݙا ہی کائنی آندا۔ اے تہاݙی محبت ہے، تساں میکوں برداشت کریندے وے، قبول کریندے وے۔ تاں ساݙے نال موجود ہن جناب شاہد کوکب صاحب، میں آپ دا تھورائت ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ تے ہݨ مائیک انہاں کوں ݙیندے پئے ہیں، بالکل آخری ڳالھ جیڑھی تساں آہدے ہوندے وے، میں اونکوں ول ضرور سمجھداں کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں جو پیتا ہے کھیر سرائیکی دا۔ تاں ناظرین، شاہد کوکب صاحب کوں مائیک ݙینے ہیں تے ہݨ انہاں کولوں اساں ڳالھیں سکھدے ہیں۔ جی بسم اللہ سوہݨا۔ جی بسم اللہ۔ سب توں پہلے تاں جھوک ٹی وی دے سارے ویورز کوں شاہد کوکب دے طرفوں محبتیں بھریا سلام۔ دوستو، رضوان بھائی جیویں آہدے پئے ہن، سکھݨ دا عمل ہے۔ میں جنہاں کوں درخواست کیتی ہے کہ یار اساں بطور شاعر، بطور نیشنلسٹ، چلو باقی دوستیں کنوں سکھدے رہ ڳئے سے، تاں کیوں نہ اساں بطور اینکر پرسن کجھ نہ کجھ سکھوں۔ تاں جناب ہوراں شفقت کیتی تے اپݨے گلدستے دے وچوں ہک مہکدا ہویا پھل اڄ دا اے پروگرام جھوک دی ادبی بیٹھک ساݙے نال کرݨ واسطے تحصیل جلال پور پیراں آلا اݙا ٻمر تشریف گھن آئے۔ میں آپ دا بے حد مشکور ہاں۔ دوستو، میں ایں پروگرام دے وچ انہاں دا کو ہوسٹ کینی، میں چونکہ میزبان ہاں۔ اڄ ساݙے کنوں الحمدللہ جلال پور پیراں آلے کوں اعزاز حاصل ہے کہ ایں جلال پور پیراں آلے دی دھرتی دے جیڑھے وی چپے تے ویندے سے، اتھاں ادب دا ہک پورا گلشن موجود ہے۔ واہ واہ، واہ واہ۔ اچھا، اور ہر اوں گلشن دے ہر ٻوٹے دی مہک ایں طرح دی ہے کہ محسوس تھیندے کہ صرف ایہا خوشبو ہووے ہا پئی۔ ول جیڑھے ویلے اڳلے قدم تے ویندے سے، ہک ٻئے ٻوٹے دے نال تعارف تھیندے، ہوندی خوشبو، ہوندی مہک اوندے توں زیادہ پیاری ہوندی ہے۔ اساݙی خوش نصیبی کہ اڄ جلال پور دی دھرتی دے نامور شعراء کرام اساݙے نال موجود ہن، جیکوں نہ صرف پاکستان دے وچ بلکہ جتھاں جتھاں سرائیکی ٻولی، لکھی، سمجھی یا سݨی ویندی ہے، انہیں لوگیں دا اتھاں تعارف موجود ہے۔ یقیناً تساں سارے دوست سمجھ ڳئے ہوسو۔ تو اے خواجہ فرید دی دھرتی ہے، سرائیکی دھرتی۔ تاں میں حسب عادت اپݨے استاد سئیں دے کلام دے نال آغاز کریساں۔ ول دوستیں دا تعارف، جے میں مارݨ دا شوق ہووی، تیکوں ݙیواں رائے مائی ایں مرسی۔ جے میں مارݨ دا شوق ہووی، تیکوں ݙیواں رائے مائی ایں مرسی۔ سٹ دل کوں خوف دی حوضی وچ، دل آکھے ہائے مائی ایں مرسی۔ تے ایہو ہک ٹک ٹوݨا ہے مارݨ دا، کر وقت نہ ضائع مائی ایں مرسی۔ ہائے ہائے۔ رکھ شمسو سوچ فریدی ہݨ پی عشق دی مائے مائی ایں مرسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بالکل دوستو، خوب سمجھ ڳئے ہوسو۔ میرے استاد، میری دھرتی دا ماݨ، سرائیکی دھرتی دی سنڄاݨ اور سرائیکی زبان دے وارث، اڄ دے ساݙے پروگرام دے مہمان شاعر سئیں استاد الشعراء سید شمس الدین شمسو سئیں اساݙے نال سانجھ کریسن۔ اور اوندے علاوہ ہک ایݙا وݙا شاعر، جیڑھے شاعر دے بارے میں اے آکھساں، بلکہ اے او شاعر ہے جیڑھے بندے نے معاشرے دی بے حسی دا شکار تھی تے گمنامی دی زندگی گزارݨ دا فیصلہ کیتا ہا۔ اساݙے علاقے دے دانشور، ٻہوں وݙا ناں ہے۔ میں سمجھداں کہ جلال پور دے ادب دی آبیاری کرݨ والی شخصیت مہر اللہ بخش قمر نوناری صاحب، الحمدللہ اڄ او ساݙے نال وی ایں پروگرام وچ وی شامل ہن پئے۔ مہر اللہ بخش قمر صاحب ٻہوں وݙا ناں ہے، جنہیں جلال پور دے ادب دی آبیاری کیتی ہے۔ او ساݙے نال موجود ہن تے اساݙی دھرتی دا ٻہوں وݙا ناں، ٻہوں وݙے دانشور مہر محمد شفیع نوناری صاحب ساݙے نال ہن۔ اساں ڳیوسے فیض رسول محبوب صاحب کنوں، اساں انہیں کوں مجبور کیتا، قائل کیتا کہ تساں نہ صرف آپ شاعر ہوے، شاعر ابن شاعر ہن۔ ایݙا وݙا ناں، ایݙا وݙا تعارف، گمنامی دی زندگی گزریندے پئے ہن۔ اڄ اساں ایں وسیب چینل دے تھرو اور وسیب دی ادب بیٹھک دے تھرو دوستیں دے نال وی انہاں دا تعارف کرویندے پئے سے، تہاکوں انہاں دا کلام وی سݨیندے پئے سے۔ اور یقیناً تساں کلام سݨسو، تہاکوں محسوس تھیسی، اردو دے وچ تساں میر تقی میر کوں پڑھے، تساں فیض احمد فیض کوں پڑھے، تساں غالب کوں پڑھے، تساں سرائیکی دھرتی دے فیض رسول محبوب کوں سݨو، ول موازنہ کرائے۔ اور اوندے علاوہ اساݙے کنوں پیر قطار ادبی سنگت دے نائب صدر سئیں خادم حسین شانی صاحب، او وی موجود ہن۔ اور اساݙے ادب دوست مہر جاوید احمد صاحب، مہر جاوید احمد نوناری صاحب، اے وی ساݙے نال موجود ہن۔ اور اوندے علاوہ اساݙا کیمرہ مین، اساݙا اڄ دا میزبان اور اساݙی ٹیم دا سب توں متحرک نوجوان، میرا بھتیجا، کہیں تعارف دا محتاج کینی، کیونکہ ہمیشہ ہر سیاسی، سماجی، ادبی پروگرام تے میرے نال میرا ٻانہہ ٻیلی کھڑا ہوندے، مہر عابد حسین، او وی میرے نال موجود ہے۔ ارشد وفا صاحب ساݙے نال موجود ہن اور ساکوں اڄ کل اڄ دے ایں پروگرام دا تمام ٹیکنیکل چیزاں پرووائیڈ کرݨ والے مہر آصف نوناری صاحب دے وی اساں بے حد مشکور ہیں۔ آپ اساݙے نال سانجھ کریندے پن۔ اچھا، سارے دوستیں دے آمد دا سلسلہ جاری رہسی۔ دوستو، میں تاں چلو تہاݙے نال ہاں پیا، بطور میزبان تھوڑا جیہا میں کلام تہاکوں سݨویساں، اوندے بعد اڄ انہیں شاعریں کوں سݨسوں، انہیں لوگیں کوں سݨسوں، جنہیں لوگیں کوں سݨݨ واسطے مدتیں توں ماندے ہاسے، ڈھیسر دی سک ہئی، ڈھیسر دا سݨسوں۔ واہ، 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 واہ۔ ساݙے نال جڑے رہسو انشاءاللہ۔ اڄ دا اے پروگرام، میں سارے دوستیں کوں دعوے نال آہداں، اڄ دا اے پروگرام جھوک ٹی وی دی جیڑھی ادبی بیٹھک ہے، اے یادگار ترین پروگرام ہوسی۔ اور جیڑھا دوست ایں اڄ دے ایں پروگرام کوں سݨسی، اوندی ہمیشہ خواہش رہسی اور رضوان بھائی دے نال رابطہ کر تے بار بار آکھسی کہ ساکوں انہیں شاعریں دا دوبارہ کلام سݨاؤ۔ اور تہاݙا ساݙا وعدہ رہیا، جلد انشاءاللہ انہیں کوں ول اساں پروگرام اتھائیں ملتان سٹوڈیو سݙ تے، باقاعدہ پروگرام ہوسی تے سٹوڈیو دے وچ ولا انہیں کوں سݨسوں۔ تاں سب توں پہلے میں ہک اپݨا شعر سݨویساں تہاں دوستیں کوں، جو ظلم ہا ٻہوں زور تے، ݙٹھے مظلوم کوں خاموش ول۔ آہا۔ ظلم ہا ٻہوں زور تے، ݙٹھے مظلوم کوں خاموش ول۔ ضمیر مردہ لوگ ہن یا قسمت دے مارے رہ ڳئے۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ ہݨ تاں جاڳو ستے لوکو، پاݨی سر توں تار پئے تھیندا۔ ہݨ تاں جاڳو ستے لوکو، پاݨی سر توں تار پئے تھیندا۔ حق دی ڳالھ تاں جتھ کت رہ ڳئی، ڄاݨ سنڄاݨ تے وار پئے تھیندا۔ واہ۔ اور تیݙے ہونجیں تیݙا رقبہ بندر بانٹ اچ ونڈی ویندن۔ تیݙے ہونجیں تیݙا رقبہ بندر بانٹ اچ ونڈی ویندن۔ چنڑ پیر توں مٹھڑا بنگلہ روہی دو تیار پئے تھیندا۔ ہائے۔ ہݨ تاں جاڳو ستے لوکو، پاݨی سر توں تار پئے تھیندا۔ اور شمسو صاحب، فیض رسول محبوب صاحب، وسو، گاموں، ربو، پیرݨ، اے تاں سارے ٻیلی کھڑن۔ اچھا۔ قمر صاحب، وسو، گاموں، ربو، پیرݨ، اے تاں سارے ٻیلی کھڑن۔ شہر لاہور توں آ تے ٻوٹا اتھاں زمیندار پئے تھیندا۔ ہݨ تاں جاڳو ستے لوکو، پاݨی سر توں تار پئے تھیندا۔ اور 500-700 دی خاطر ساݙا نینگر، 500-700 دی خاطر ساݙا نینگر تخت لاہور اچ رلدا ودے۔ واپس ڈوڈر کاں بݨ ولدے، اے وی کوئی کم کار پئے تھیندا۔ ہݨ تاں جاڳو ستے لوکو، پاݨی سر توں تار پئے تھیندا۔ اور مقطع ہے جو کوکب دل کوں آس لڳی ہے، کݙاہیں تاں آس سموری تھیسی۔ واہ واہ۔ کوکب دل کوں آس لڳی ہے، کݙاہیں تاں آس سموری تھیسی۔ تخت لاہور کوں کیڑے پئے ڳن، سرائیکی ہݨ بیدار پئے تھیندا۔ ہݨ تاں جاڳو ستے لوکو، پاݨی سر توں تار پئے تھیندا۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، بہت خوب۔ سئیں، کمال محبتاں۔ ایویں ہی ہک نظم دے ݙو ترائے شعر کہ یار نظر وچ، درد اندر وچ، ہجر جگر وچ، موت نظر وچ، جان سکر وچ، کوک قبر وچ، جانا گھر وچ، رلدی بر وچ، عشق دے شر وچ، سول قہر وچ، وس لہر وچ، پیریں چھالے، قدم اٻالے، کون سنبھالے، درد بھنوالے، سکھ دا کال ہے۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کون سنبھالے، درد بھنوالے، سکھ دا کال ہے، کتواں سال ہے، یار دے نال ہے، ایں گڑدھال ہے، رلیا مال ہے، رولیا یار ہے، ڳیا پار ہے، ہول چودھار ہے، کون بیمار ہے، مونجھ ملہار ہے۔ کیا بات ہے۔ مونجھ ملہار ہے، عشق مہانگے، پکڑے نانگے، رانجھے وانگے، جنگلے رل ڳئے، پاڳل ہل ڳئے، کفر تے تل ڳئے، کئی پا مل ڳئے، وار تے ڈھل ڳئے، مچیں گل ڳئے، کوکب رل ڳئے، تھی بے مل ڳئے، ٻیٹھے ہیں دربان سڄݨ دے، نین ملیندے، تیر چلیندے، خونی ہن مجغان سڄݨ دے، ظلم کریندے، قہر وسیندے، میں تے ہن احسان سڄݨ دے، میں تے ہن احسان سڄݨ دے، میں تے ہن احسان سڄݨ دے۔ اور اڄ انہیں سارے سڄݨیں دا ساݙے تے احسان ہے، جیڑھے دوست ساݙی جھوک دی بیٹھک دے وچ ساݙے نال جڑے، جیڑھے ساکوں ݙیہدے پن یا جیڑھے دوست اتھاں موجود ہن۔ دوستو، انتظار دیاں گھڑیاں ختم۔ سب توں پہلے میں ایہو جئی شخصیت کوں دعوت ݙیندا پیاں، ایہو جئے شاعر کوں، جیڑھے شاعر دا ناں، جیڑھے شاعر دا تعارف، جیڑھے شاعر دا مقام اے ہے کہ جیڑھا اے آہدا ہوندے جے مالی چمن دا ہوشیار ہووے تاں ہک پھل پٹیجݨ دے مل تھیندے رہندن۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ بالکل، تساں درست سمجھ ڳئے وے۔ سئیں استاد فیض رسول محبوب صاحب۔ واہ واہ۔ اے اساں انہاں دا کلام وی سݨسوں، انہاں دی گفتگو وی سݨسوں، انہاں دا عروج، زوال، خاموشی تے ولا دوبارہ شاعری شروع کرݨ دا نواں جیڑھا ہک جذبہ ہے، ایندا اتے ڳالھ مہاڑ وی سݨسوں اور انہاں دی شاعری وی سݨسوں۔ استاد فیض رسول محبوب صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اے جھوک دے توسط دے نال، انہیں دی مہربانی دے نال اے پروگرام تھیندا پئے۔ تہاݙی خدمت وچ فیض رسول محبوب عرض کریندا پیاں۔ چند بند حضور دی شان دے، تھوڑا جیہا معاشرہ، مجاز۔ حضور دی شان دے وچ عرض کریندا پیاں سئیں جو لجپال کریم محمد توں جند جان کراں قربان ہے۔ ہے مٹھڑا نام محمد دا، تعریف جیندی قرآن ہے۔ ایں پیاری ذات محمد تے صلوات پڑھی یزدان ہے۔ محبوب امت دا وارث ہے، کل نبیاں دا سلطان ہے۔ سردار تمام رسولاں دا احمد آیا منوا کے۔ سردار تمام رسولاں دا احمد آیا منوا کے۔ بݨیے کل مرسل جیندے مقتدی، عربی شاہ لولاک ہے۔ ہے مٹھڑا نام محمد دا، رب خوش تھیندے چموا کے۔ محبوب ہے رب العزت دا، اے میم دا برقع پا کے۔ کل انس پری کیا حور ملک قرباں ہن لج پرور توں۔ سردار تمام رسولاں دا محبوب رب اکبر توں۔ جیندی خاطر کل کائنات بݨی اوں پاک نبی سرور توں۔ محبوب محمد احمد عربی اللہ دے دلبر توں۔ حضور دے معراج دے ہک ݙو بند جو خالق کائنات دی بارگاہ چ عرض کیتے، اے خالق اکبر ہیں خاطر کل ہم کائنات سجایو۔ اللہ او دسے ذرا، قبرستان ہے بیٹھے سی۔ اے خالق اکبر ہیں خاطر کل ہم کائنات سجایو، 1,24,000 نبی ایں دنیا تے بھجوایو۔ تھیسو مقتدی محمد دے، ایں ناں کوں ایں چمکایو، جبریل دے لب کافوری ہن، محبوب دی شان ݙکھایو۔ خالق فرمائے، ݙے بوسے پیریں دے تلیں کوں جبریل کریں بیدار ہے۔ تیݙے لب کافوری ہیں لیوں ہن، اڄ کیتا ہے میں اظہار ہے۔ پچھسی جبریلا کیویں آئیں، آکھیں یاد کیتے غفار ہے۔ محبوب مٹھا ڄل عرش اتے تھیو برق براق سوار ہے۔ جیلے حضور سوار تھن، حضرت جبرائیل امین عرض کریندے، ایویں ڈھلک ڈھلک، ایویں ڈھلک ڈھلک، ایویں ڈھلک ڈھلک ڄل عرش اتے، ایویں ڈھلک ڈھلک ڄل عرش اتے، چپ چاپ ہے کل کائنات ہے۔ پورے جڳ دے وچ خاموشی ہے، نہ چلسی کوئی ذرات ہے۔ خود رب فرمائے میݙے یار کوں گھن آ، اڄ معراج دی رات ہے۔ محبوب محمد عرش تے ڳیا، آیا احمد نام رکھا تے۔ اے حضور دی شان دے وچ چند بند پیش کیتن سئیں۔ تے جئیں دین اسلام دی لڄ رکھوئی، ساݙا او لڄدار حسین ہے۔ جئیں دین اسلام دی لڄ رکھوئی، ساݙا او لڄدار حسین ہے۔ لڑھدا ٻیڑا دین والا کر چھوڑیا پار حسین ہے۔ ہر ویلھے آباد ہے او جئیں دل وچ پیار حسین ہے۔ محبوب نواسہ احمد دا، ساݙا چین قرار حسین ہے۔ نت ناطق قرآن دی میں شان لکھینداں، شبیر ساݙا پیر میں سڑدے کوں سڑینداں۔ جیندی اماں بتول ابا علی شیر خدا ہے، اوں نواسہ احمد دی میں نت یاد منینداں۔ اے تھوڑی تھوڑی جھلکی ٹائم کوں مد نظر رکھتے سے۔ ایسے۔ تے ہݨ تھوڑا جیہا معاشرہ ہی پیش کریندا سئیں، جو محسوس نہ کریسو۔ عرض کیتے جو تھی تے رب دے سوالی روندن۔ میں جلدی ایں خاطر پیا سݨیناں جو چند چیزاں سݨا گھناں۔ تھی تے رب دے سوالی روندن، تے مسجداں ݙیکھ خالی روندن۔ کنہیں دے محبوب لٹ تے عزتاں، حرامی خوش ہن حلالی روندن۔ اے خواب، مہربانی سئیں۔ تھی تے رب دے سوالی روندن، تے مسجداں ݙیکھ خالی روندن۔ کنہیں دے محبوب لٹ تے عزتاں، حرامی خوش ہن حلالی روندن۔ اے خواب کائنی، ہے خود حقیقت، جو سچ آہدیں سچار مر ڳن۔ غریبیں دے سر دے وال کر ڳن، تے روز چیندیں او بار مر ڳن۔ سرداریں دیاں پکیندیں رادھیاں، تے نت اݙریندے جھار مر ڳن۔ جے سر کوئی چاوے تاں داپھ ݙیندن، تے ہتھوں آہدن غدار مر ڳن۔ کیڑھے محبوب ݙکھ سݨاواں، او لا تے جگر کوں روڳ سݨدن۔ امیر کہیں دی نی ڳالھ سݨدے، تلنگ بھیرو یا جوڳ سݨدن۔ مہربانی سئیں۔ میں کہ مہربانی سئیں۔ میں وی آہداں امیر ہوون، مگر نہ اتنا جنون ہووے۔ غریب ٻولے تاں مار ݙیندن، انہیں دے اتوں قانون ہووے۔ اے لوگ ہوندن عیاش اکثر، تے روز آہدن سکون ہووے۔ شراب پیندے تاں مرضی ہوندی، تے پیندا کیوں کہیں دا خون ہووے۔ ڳالھیں میݙیاں خراب کینھی، کنہیں دے ہاں کوں میں پٹھا لڳداں۔ سچ محبوب آکھ ݙیندا، ہنہیں ڳالھیں توں میں کھٹا لڳداں۔ مہربانی، مہربانی۔ دید والا تاں ݙیکھ سڳدے جو کیوں اے جگر تے پھٹ تھی ڳن۔ دید والے بے دید تھی ڳیوں، خبر نی دیداں کیوں چٹ تھی ڳن۔ ڈالڈے کھاد ایں اڄاڑیے جو کوپریاں خود الٹ تھی ڳن۔ سچیندے کجھ ہیں تے تھیندا کجھ ہے، دماغ سوچیں چ چٹ تھی ڳن۔ دور ایجھاں اے بے وفائی دا جو لبھدا قطرہ وفا دا کائنی۔ خون سڑ ڳے، جنون ودھ ڳے، بھرا کوں ݙیکھو بھرا دا کائنی۔ میں کسی درد مندیں کوں پتہ ہوسی، جے درد ہووے تاں درد تھیندے۔ جیڑھا ہوائی جہاز توں لتھے، اڳوں پنجارو انتظار اچ کھڑی ہے، جیڑھا قالینیں تے ٹردا ودے، جیکوں اڄ تئیں کنڈا کائنی لڳا، اونکوں پتہ ہے درد کیا ہوندے۔ سئیں، درد مندیں کوں پتہ ہوسی، جے درد ہووے تاں درد تھیندے۔ بے درد کہیں دا نی درد سݨدے، او الٹا کہیں کوں ݙکھا تے جیندے۔ آدمی آدم خور بݨ ڳے، بھرا بھرا دا پیا خون پیندے۔ جے اکھ اچ ہووے حیا دا ذرہ، بھرا کݙاہیں وی نی سٹیندے۔ وے پیو ماء ہووے تاں ویر ڄاندن، پیو ماء مر تے ولا نی آندا۔ ذال جو آکھے 60 بھراویں کوں یس چا کیتس، حیا نی آندا۔ مکرر سئیں، مکرر ہے۔ موجودہ کرنٹ افیئر دی ڳالھ ہے، مکرر۔ اچھا، ہݨ پچھوں بھل ونڄوں تاں ول کی۔ کوئی مسئلہ کائنی سئیں۔ سئیں، نماز روزے کوں چھوڑی ٻیٹھوں، ساکوں ایں پاسے دھیان کائنی۔ قبر دو لتاں لڑکدیاں ویندین، مگر قبر دا سامان کائنی۔ عمل جے ہوسن تاں بچسوں یارا، بغیر عملیں امان۔ زکوٰۃ ݙیندا تاں بچدا ککھ ای ایمان کائنی۔ حق داریں دا حق ادا کر تے ہمسائیں کوں رنجایا نہ کر۔ جے سوچ سمجھ تے رگڑی ٻیٹھیں تاں خود مسلمان سݙایا نہ کر۔ ظلم اے ہے جو کہیں دا ترکہ، او ݙیکھو ظالم مروڑی ویندے۔ سئیں، ظلم اے ہے جو کہیں دا ترکہ، او ݙیکھو ظالم مروڑی ویندے۔ جے ٻولے چا کئی غریب اڳوں، نشانہ گولی دا جوڑی ویندے۔ ہے خوف توں تھر تھراندی دھرتی، تے ماس توں چم ادھوڑی ویندے۔ انسانیت دا بݨ تے دشمن، دا سمجھ اگوڑی ویندے۔ وے ݙکھا ݙکھا گھن غریب مفلس، ݙکھا ݙکھا گھن غریب مفلس، اوں ویلھے رب دا جلال ݙیکھیں۔ میں آپ کوں آدھاں جے ہیں ظالم تاں ݙینہہ محشر دے حال ݙیکھیں۔ مہربانی۔ مقطع ہے سر۔ بہار محبوب کیویں آوے، خزاں دے جھولے اڄاڑی ویندن۔ خزاں چمن وچ جھولے جھولے، او تھیندے پھلیں کوں ساڑی ویندن۔ کیویں چمن وچ بہار آوے، جو منڈھوں پاڑاں اکھاڑی ویندن۔ تے بے وفائی دے عام چرچے، وفا دا گلشن لتاڑی ویندن۔ متاں چمن وچ بہار آوے، کئی تھی تے رب دا سوالی روندے۔ امید رب سئیں کرم کریسی، جو دھاڑیں کر کر تے مالی روندے۔ بڑی مہربانی سئیں، مہربانی قبلہ۔ اللہ بھاویں خوش ہووو۔ ہݨ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں۔ ہݨ سئیں، تھوڑا جیہا معاشرہ ٻیا وی ذریعے دل کریندے سئیں۔ جو ڈھیر دوست سݨدے ٻیٹھے ہوسن، تے اساں ثواب سمجھ تے پڑھدوں قبلہ۔ عرض کیتے جو جے آرڈر تے جلاد کھڑن۔ سئیں، جیندے آرڈر تے جلاد کھڑن، ہم روز جشن ہے توں وسدیں۔ جتھ ملدے پل پل دڑکے ہن، چپ چاپ دا گھر ہے میں وسداں۔ ݙو رنگ ہن سئیں، توجہ فرمیسو۔ جو تن کڄݨ دا کپڑا نی ملدا، سئیں، تن کڄݨ دا کپڑا نی ملدا، کئی چرخ اتے پرواز اچ ہے، کئی کئی ݙینہہ توں ہے فاقے وچ، کئی فخر غرور انداز اچ ہے۔ بھلا کیا کر سڳدے کئی میݙا، تھیا ایجھاں غرق غماز اچ ہے۔ اوندی تک نی پمدی ہیݨے تے، توڑا روز غریب نیاز اچ ہے۔ وے راجا رانی موتی نرگس، پھل ہن نہ سئیں۔ راجا رانی موتی نرگس، گلزار چمن ہے توں وسدیں، جتھ چیکاں ٻاکاں ویݨ کنوں ہر دامن تر ہے میں وسداں۔ مہربانی سئیں۔ رکھ گوݙا کہیں دی گردن تے، یا پیریں ہیٹھ مندھیندا رہے، فریاد کہیں دی کیا سݨنی، کر ظلم توں ظلم ودھیندا رہے۔ ݙے مرݨ دیاں ماراں ݙے سڳدیں، توڑے ہتھ مظلوم ٻدھیندا رہے۔ چا ظلم ودھا جڳ دنیا تے، پر ظلم دی ٻار کتھیندا رہے۔ خوشیاں بے انداز جتھاں، لڳے دھن دے دھن ہن توں وسدیں، جتھ مار تے رووݨ نی ݙیندے، ݙسکݨ دا ݙر ہے میں وسداں۔ رحمان رحیم کریم بھیڄے، پڑھیں پاک قرآن تاں رنگ لڳسن، ہمسائے دے بکھے ٻالیں تے کریں چا احسان تاں رنگ لڳسن، ہے زندگی چار ݙیہاڑے دی، ونڄیں بݨ انسان تاں رنگ لڳسن۔ مسکین غریب یتیمیں دا جتھ مال غبن ہے توں وسدیں، کیتی عزتیں دی نیلامی جتھ نت شور تے نت خوف خطر ہے میں وسداں۔ ہݨ او اڄݨ مقطع نی میں پڑھ سڳدا سی جو لکھیا ہویا کائنی میݙے کول، تے ہک تھوڑا جیہاں مجاز دے اتے سئیں، جو جݙاں جام عشق دا پیوے کئی، شفیع صاحب دی فرمائش دے اتے سݨیندا پیاں سئیں، جو جݙاں جام عشق دا پیوے کئی تھیندے اثر ایویں ہوندن۔ ذرا ہک الیسو تاں محسوس تھیوے کئی۔ جݙاں جام عشق دا پیوے کئی تھیندے اثر ایویں ہوندن۔ سنڄ ٻاہروں بند تھل بر دے ول کرݨے سفر ایویں ہوندن۔ دلبر تیݙا یار ہے، کتھ یار یار او یار ہے، دلبر تیݙا دلدار ہے، لڄپال سئیں لڄدار ہے، دلڑی نہ تھی بیمار ہے، رکھدے خبر ایویں ہوندن۔ جݙاں جام عشق دا پیوے کئی، بس آہدا دل ایویں نہ کر، بس آہدا دل ایویں نہ کر، اݙسیں بھلا ݙس ہینی پر، رل نہ ودی اڑی در بدر، بندے ویندے مر ایویں ہوندن۔ جݙاں جام عشق دا پیوے کئی، کیجھی بھلا آباد ہاویں، بند ہجر توں آزاد ہاویں، او یاد نہ توں یاد ہاویں، یادیں دے جھر ایویں ہوندن۔ جݙاں جام عشق دا پیوے کئی، تھیندے اثر ایویں ہوندن۔ بے درد چھوڑ تے ویندے ول، پئے ویندے تن تنور ٻل، فرہاد کھٹیا ہا جبل، شیریں بحر ایویں ہوندن۔ جݙاں جام عشق دا پیوے کئی، تھیندے اثر ایویں ہوندن۔ سنڄ ما رکھ تانگھ نت عمراں کٹی، توجہ سئیں، رکھ تانگھ نت عمراں کٹی، دل ہجر وچ ایجھی ڳٹی، پھٹ پھاٹ پھٹ پھٹ جیں پھٹی، لڑکے لٻر ایویں ہوندن۔ جݙاں جام عشق دا پیوے کئی، سئیں سوہݨی شیدا سوہݨی مہیوال تے، سسی پنوں لڄپال تے، رانجھا ہیر جھنگ سیال تے، عاشق نڈر ایویں ہوندن۔ جݙاں جام عشق دا، چلو عشاقیں وچ ڳݨویج پئیں۔ ہیں سئیں؟ چلو عشاقیں وچ ڳݨویج پئیں، ݙاوݨ لڳن ݙمڑیج پئیں، چویج ڳئیں چتھڑیج پئیں، تھیندے حشر ایویں ہوندن۔ جݙاں جام عشق دا پیوے کئی، تھیندے چودی جیکر چا چھوڑ توں، دنیا کوں ݙکھلا چھوڑ توں، تیݙے کول ہے کھا چھوڑ توں، کھاندے زہر ایویں ہوندن۔ جݙاں جام عشق، آکھیا نہ ہم ایویں نہ کر، مر مر نہ مر، مر ویسیں مر، ہݨ آہدی چا کھاواں زہر، کرݨے صبر ایویں ہوندن۔ جݙاں گھٹ گھٹ گھٹیوں ہاوی گھاٹ ہے، گھٹ گھٹ گھٹیوں ہاوی گھاٹ ہے، تھیندی ڳالھ نی گھملاٹ ہے، تن سیک جھڑ جھڑ ڳاٹ ہے، پیار اچ مگر ایویں ہوندن۔ جݙاں جام عشق دا پیوے کئی، تھیندے اثر ایویں ہوندن۔ اڳوں سئیں عرض کیتے جو ہوشیار تھئی عشاق تھئی، ہے ڈھیر لیکن تھوڑا کریندا پیاں۔ ہوشیار تھئی عشاق تھئی، چیکاں آیاں ہک ٻاک تھئی، اݙ ویساں کیا اݙراک تھئی، ڳئے کپے پر ایویں ہوندن۔ جݙاں جام عشق دا پیوے کئی، تھیندے اثر ایویں ہوندن۔ سنڄ مارو بند تھل بر دے ول، کرݨے سفر ایویں ہوندن۔ سک سانگ دیاں سانگاں لڳن، بے تڑ کتھاں ٹانگاں لڳن۔ سک سانگ دیاں سانگاں لڳن، بے تڑ کتھاں ٹانگاں لڳن۔ ایں عشق دیاں ݙانگاں لڳن، جبروں جبر ایویں ہوندن۔ جݙاں جام عشق دا، جی ہاں سئیں۔ محبوب ہا تیݙا چمن، باد خزاں پتے کیتے بے امن۔ معلوم نی تھیندا وطن، وطنیں دے گھر ایویں ہوندن۔ جݙاں جام عشق دا پی، جی ہاں سئیں۔ کیونکہ لائیو پروگرام دے کجھ معاملات ہوندے ہن۔ جی ہاں، قبلہ۔ اساں کوں کجھ اپݨے قطعات عنایت کرے۔ جی ہاں۔ کاپی کڈھاں۔ جی ہاں سئیں۔ توں بعد کجھ تھوڑا جیہا کلام، کیونکہ ساݙے ایں پروگرام کوں، ساݙے ایں چینل کوں پردیسی بھرا ٻہوں زیادہ ݙیہدن۔ جی ہاں۔ جیڑھے ایں ٹائم نکریں اچ لڳے ٻیٹھے ہوندے ہن، 27، 27 کمرے اچ او لوگ، ہک کمرے اچ 27، 27 لوگ رہندے ہن۔ او ایں پروگرام کوں ٻہوں ݙیہدن، اوندے حوالے نال پردیس دا وچھوڑا ضرور۔ ہجر، ہجر۔ او ہجر ہے۔ تے میں ہݨ دی نذر ہک ترجیح بند نظم پیش کریناں، جو توجہ فرمیسو۔ ویسے جو جݙاں اپݨا او سر، آئینہ تصور دے وچ میں ݙٹھے۔ آئینہ تصور دے وچ میں ݙٹھے، میکوں میݙا صنم ݙے تے غم ڳے پیا۔ میݙیاں کوکاں تے دھاڑاں او سݨدا وی ڳے، نسی آیا رحم ݙے تے غم ڳے پیا۔ آئینہ تصور دے وچ میں ݙٹھے، میکوں غم ݙے تے غم ڳے پیا۔ میݙیاں فریاد، توجہ سئیں لفظاں تے۔ میݙیاں فریاداں سݨ ماہ بدر ماہ لقا، میݙی ہر دھاڑ تے ہا سڄݨ مسکدا۔ جیندے ناویں میں جندڑی کیتی اپݨی، کائنی بھلسی نہ بھلسی میکوں ہر ادا۔ ماہ جبیں نازنیں آ میݙے کول ٻہہ، میں وی انسان ہاں ہے میݙی استدعا۔ میݙے جذبات، خیالات، حالات سݨ، بس ہکا آس ہے ہݨ نہ تھیویں جدا۔ میݙی خواہش میݙا اللہ پوری چا کر، شکر کراں ٻیٹھا نت تیݙی ذات دا۔ ہن ستم توں ستم نت دا رنج و الم، بے خطا تے جفا کیوں تھیاں غمزدہ۔ ہن ستم توں ستم نت دا رنج و الم، بے خطا تے جفا کیوں تھیاں غمزدہ۔ عالم خواب وچ توڑا زیارت تھیندی۔ عالم خواب وچ توڑا زیارت تھیندی، وصل تھی ڳے ختم ݙے تے غم ڳے پیا۔ آئینہ تصور دے وچ میں ݙٹھے میکوں۔ بریک گھندے پئے۔ جی ہاں۔ ولدا تہاݙے تے آندے پئے۔ انہیں چھوٹی جئی بریک گھنسوں، کیونکہ تہاݙا کلام بہت سارا چس کروائی پئی ہے تے اتھاں دوست ڈھیر سارے میں درے فنا کیتی پئن، کمنٹس کیتی پئن۔ تاں میں تمام دوستاں دا تھورائت ہاں۔ ناظرین، میں ہمیشہ تہاکوں آہدا ہوندا کہ شاعر جیڑھا ہوندا ہے، جیڑھا میری سمجھ دے مطابق شاعر کیکوں آہدن؟ شاعر اونکوں آہدن کہ جیڑھا اپݨے جگر دے خون کوں کٹھا کریندا ہے، اپݨے جگر دے خون کوں کٹھا کریندا ہے اور اپݨی انگلی کوں تراش کے قلم بݨیندا ہے، ول اوں جگر دے خون کوں الفاظاں دی شکل پیش کریندا ہے، تاں اونکوں آہدن شاعر۔ اور یقیناً ساݙے اڄ دے خوبصورت شاعر بڑا خوبصورت کلام سݨویندے پئے ہن۔ تاں میں شاید کوکب صاحب کوں مائیک ݙیوݨ توں پہلے ہی کجھ آکھساں کہ راتیں ستاں تے خواب ݙٹھے۔ واہ واہ۔ راتیں ستاں تے خواب ݙٹھے، عجیب منظر جناب ݙٹھے۔ میں خواب ݙیہدا رہناں، بھولا جیہا بندہ۔ راتیں ستاں تے خواب ݙٹھے، عجیب منظر جناب ݙٹھے۔ بلبل دی کملا ہنج نی سکدی، میں کاں دی چنج اچ گلاب ݙٹھے۔ جی شاید کوکب صاحب، پروگرام کوں اڳی تے گھن کے ویسو۔ کل سمدے ہوئیں دلدار مٹھا، تیݙا نقش دلیل تے ونڄ پئے۔ اچھا۔ کجھ لحظہ بعد اچ خواب جو آئے، ہاں نکھتے میل تے ونڄ پئے۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے۔ ڳل تیݙیاں ٻاہیں چھکدیاں ہن، ڳل ڳیڑ دی ریل تے ونڄ پئے۔ کل خواب اچ تئیں تئیں کوئی قاسم خود آپ کوں گھیل تے ونڄ پئے۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، کیا بات ہے سئیں، کیا بات۔ میری دھرتی دا خوبصورت شاعر قاسم سندیلہ اڄ ساݙے وچ موجود کینی، لیکن اوندے خوبصورت لفظ اڄ وی ساݙے نال موجود ہن اور انہاں دی موجودگی دا احساس ݙیویندن۔ دوستو، جیویں جو اساں تہاݙے نال وعدہ کیتا ہاسے کہ ساݙے پروگرام دے وچ خوبصورت شاعر تے وݙے وݙے دانشور موجود ہن، تاں اساں جیویں استاد فیض رسول محبوب صاحب کوں سݨدے پئے ہاسے، تاں لائیو پروگرام دے کجھ لوازمات ہوندن، اساں انہیں لوازمات کوں کریندے ہوئے اساں فیض رسول محبوب صاحب کوں وی نال نال سݨدے رہسوں۔ اساں ہک ساݙی دھرتی دے ٻہوں وݙے دانشور، ٻہوں وݙے ادیب اور او شخصیت جنہیں اپݨی زندگی دا ہک مخصوص حصہ ایں ملک اور قوم دے ٻالیں دی آبیاری کریندے ہوئے گزار ݙتے۔ بالکل تساں صحیح سمجھے وے، ساݙے درمیان استاد ماسٹر محمد شفیع صاحب موجود ہن۔ بطور دانشور جو ساݙے پروگرام وچ شرکت کریندے پن، تاں میں مائیک انہیں والے پاسے بھیجیساں کہ او جھوک ٹی وی دے اڄ دے پروگرام دے حوالے نال اور فیض رسول محبوب صاحب دی شاعری دے اتے تبصرہ کریسن اور جھوک ٹی وی دی ایں کوشش کوں کہ ساݙی دھرتی دے جیڑھے گمنام لوگ ہن، انہاں دے وچ بہت زیادہ ٹیلنٹ ہے، بہت وݙے لوگ ہن، اور انہیں جیڑھے ویلے اساں انہیں کوں ملدے سے تاں ایویں پتہ لڳدے کہ ہک پورا زمانہ ہک شخص دے اندر قید ہے۔ اور اوں شخص دے لفظیں کنوں اساں اوں زمانے دی سیر کرݨا شروع کر ݙیندے سے۔ تاں میں اے اپݨا مائیک بھیجیساں ساݙے پروگرام دے اڄ دے مہمان اور دانشور سئیں استاد مہر محمد شفیع صاحب، استاد فیض رسول محبوب صاحب دے اتے وی ڳالھ مہاڑ کریسن، اور ساݙے جیڑھے ݙوجھے مہمان شاعر ہن شمس الدین شمسو صاحب، کیونکہ انہیں دے قریبی ساتھی وی ہن، دوست وی ہن، انہیں دا کلام تاں اساں بعد وچ سݨسوں، انہیں دی شخصیت دے اتے وی ڳالھ مہاڑ کریسن۔ اور رضوان حسین قلندری صاحب جیڑھے اڄ ساݙے کنوں ملتان توں تشریف گھن آئے، جھوک ٹی وی دی ادبی بیٹھک سجائی، انہیں دے حوالے نال وی ڳالھ مہاڑ کریسن سئیں مہر محمد شفیع صاحب۔ ہک چھوٹی جی ڳالھ میں کرݨا چاہساں۔ جی دوستو، ماشاءاللہ سوہݨے سوہݨے تساں کمنٹس کریندے ٻیٹھے وے، لیکن ہک چھوٹی جی میں گزارش کریساں کہ پروگرام دا ورتاوا جیڑھا ہے، او وی ایویں کریندے رہسو، ایویں مٹھے مٹھے پیارے پیارے کمنٹس کریندے رہسو، اور ساݙے نال جیڑھے شعراء موجود ہن، پہاڑ جیݙے نام ہن، اگر کوئی فرمائش ہے تاں تساں ساکوں او وی کمنٹس دے ذریعے آکھ سڳدے وے۔ اساں کوشش کریسوں، انہاں دی منت کریسوں، ترلا کریسوں کہ ساکوں او فرمائش وی جیڑھی ہے او ضرور سݨویسن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں ہزارہا شکر گزار ہاں جناب قبلہ محمد رضوان قلندری صاحب دا، جو اتھاں تشریف گھن آئے۔ جھوک ٹی وی دی طرفوں انہاں دا بے حد مشکور ہاں میں، تمام معزز مہماناں دا۔ سب توں پہلے میں اپݨے معزز مہماناں کوں welcome آکھساں۔ ہک نظم ہے غزل دے انداز وچ، تیݙے قدمیں میݙے گھر کوں چمن زار ارم کیتے۔ تیݙے قدمیں میݙے گھر کوں چمن زار ارم کیتے، ازل توں سکدا ہا ویڑھا تیݙے نقش قدم کیتے۔ اندھاری رات گھر ولھا تے ٻکروال پیا گجدے۔ اندھاری رات گھر ولھا تے ٻکروال پیا گجدے۔ توں آیا ہیں تے رب نے سوبھ سارے ہن بہم کیتے۔ توں اپݨی زلف سلجھاوݨ کیتے غیراں کوں کیوں آدھیں؟ ݙسا سانول اساں جیندے ودوں ٻئے کیڑھے کم کیتے۔ محبت وچ کشش ہووے تاں آپے یار آ ملدن۔ اڄاں قاصدا راہ دے وچ اتوں دلبر وی گھم کیتے۔ قلم ہر دور وچ مظہر تھیا ظاہر صداقت دا۔ زمانے نے توڑے اہل قلم دے ہتھ قلم کیتے۔ اے میݙے طرفوں خوش آمدید ہئی معزز مہماناں کوں۔ جناب قبلہ فیض رسول محبوب صاحب، جیویں کہ اے شعراء کرام اپݨے طبقے دے بہترین جذبات دے تے انہاں دے احساسات دی خوبصورت عکاسی کریندن۔ ہر مظلوم تے اپݨے حقوق توں محروم طبقہ ایویں سمجھدے کہ اے شاعر صرف میݙی ترجمانی کریندا پئے۔ ہر شخص کوں اپݨے حالات نظر آندن تے ہر شخص اپݨے حالات دے مطابق سمجھدے۔ تے میں سمجھداں کہ جیویں قبلہ فیض رسول محبوب صاحب آہدے پئے ہن، تاں میں ہک شعر دے وچ انہاں کوں داد ݙیساں کہ ہک وار ولا چن ٻولیں ہا، تیݙے ٻولݨ وچ ست ہک وار ولا چن ٻولیں ہا، تیݙے ٻولݨ وچ ست سر ہن۔ تیݙی ٹور دے وچ ہے لچک عجب، تیݙے قدم قدم وچ گر ہن۔ مسکار دے وچ لسکار ٻہوں، لب لال مٹھے ݙند در ہن۔ اڄ کئی وت قتل خلیل کریسی، اکھیاں کجل توں پر ہن۔ تے جناب میں ہݨ، جناب ساݙے اڳلے مہمان ہن جناب قبلہ، ساݙے پیر، ساݙے مرشد جناب شمس الدین شمسو صاحب، آپ ساݙے علاقے دے بڑے مہاندرے شاعر ہن تے لوگاں دے حقوق دی بہترین ترجمانی کریندن۔ تے ماشاءاللہ اے ساݙے علاقے دیاں جیڑھیاں محرومیاں ہن، انہاں دے محرومیاں دی وی بہترین عکاسی فرمیندن آپ، کیونکہ ساݙا علاقہ صوبہ پنجاب دے وچ پسماندہ شمار تھیندے۔ تاں جناب قبلہ فیض رسول محبوب صاحب نے وی بڑی خوبصورت انداز وچ عکاسی فرمائی، اور جناب قبلہ ہاشمی صاحب وی ایندی بہترین عکاسی فرمیسن۔ میں ٻہوں زیادہ مشکور ہاں انہاں دوستاں دا۔ تے جناب میں بڑا مشکور ہاں جھوک ٹی وی دی طرفوں کہ انہاں نے ایک خوبصورت پیغام، خوبصورت پروگرام اتھاں کر منعقد کیتا، ساکوں خدمت دا موقع ݙتا۔ بڑا مشکور ہاں میں جناب قبلہ محمد رضوان حسین صاحب دا، کہ او اتھاں تشریف گھن آئے۔ جناب شاہد عباس کوکب صاحب، جنہاں نے ایں پروگرام کوں آرگنائز کرݨ واسطے قبلہ رضوان صاحب ہوراں کوں آمادہ کیتا تے انہیں اپݨے قیمتی لمحات کڈھ کے اتھاں ساݙے تک پہنچے۔ میں بڑا مشکور ہاں کہ ول انہاں نے ساݙی رات دی دعوت وی قبول فرمائی۔ جناب قبلہ مہر اللہ بھائی قمر صاحب، ساݙے ماشاءاللہ برادر مکرم، ساݙے وݙے بھائی، او جیڑھے ساݙی سرپرستی فرمیندن ایں ہر معاملے دے اندر، انہاں نے ساکوں بڑے خوبصورت انداز وچ ایندے واسطے تیار کیتا، آمادہ کیتا۔ جناب قبلہ بھائی خادم حسین صاحب، جیڑھے کہ ساݙے ٻہوں اچھے معاون وی ہن، ساݙے نال ہر معاملے دے وچ ساݙے ساتھ ݙیوݨ والے، ساݙے قریبی دوست، ساݙے قریبی رشتہ دار، تمام جناب فیض رسول صاحب دے ٻال عدنان رسول صاحب، جیڑھے کہ اپݨے والد صاحب دے بہترین تے خوبصورت جانشین ہن، او وی ساݙے کول تشریف گھن آئے۔ مہر محمد عابد صاحب جو ساݙے کول اتھاں بطور کیمرہ مین اپݨے فرائض سر انجام ݙیندے پن۔ ایویں ساݙے ٻئے دوست جناب ساݙے ٹیکنیکل ٹیکسیشن جناب محمد آصف صاحب اور ارشد وفا صاحب، اے ساݙا ہک پروگرام، ہک خوبصورت گلدستہ، تے اللہ تبارک و تعالیٰ ساکوں توفیق بخشے۔ انشاءاللہ تساں دوستاں دا تعاون شامل حال رہیا تاں اس طرح دے پروگرام انشاءاللہ ہݨ بار بار تھیسن۔ تے میں رضوان صاحب ہوراں کوں گزارش کریساں کہ وقتاً فوقتاً ساکوں موقع ݙیسن تاکہ اساں اے خدمت سر انجام ݙیوں تے اساں اپݨے دوستاں کوں، اپݨے چاہݨ آلیاں کوں اچھی توں اچھی انٹرٹینمنٹ ݙے سڳسوں۔ والسلام، شکریہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اور ماشاءاللہ، میں آپ دا تھورائت ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ جھوک ٹی وی وسیب دی آواز، اور ہمیشہ تساں ݙٹھا ہوسی کہ جھوک ٹی وی مظلوم لوگاں دی آواز رہی ہے۔ اور سرائیکی وسیب دے وچ اگر ڳالھ کیتی ونڄے تے جھوک ٹی وی او چینل ہے جیڑھا نہ کہیں دے اڳوں جھکݨ آلا ہے تے نہ وکݨ آلا ہے۔ انہیں ہمیشہ اور حق اور سچ ݙکھایا ہے اور حق اور سچ دی آواز ہے۔ تاں شاید کوکب صاحب اڳی تے ڳالھ کوں ٹریسن، اساں ول شعر و شاعری آلے پاسے آسوں، سوہݨا جیہا، مٹھا جیہا، پیارا جیہا کلام سݨسوں۔ تے یقیناً ناظرین تہاکوں بڑا اچھا لڳدا پیا ہوسی۔ اپݨے کمنٹس وچ ساکوں ݙسیندے آسو اور کوئی فرمائش ہے تاں ساکوں ضرور ݙیسو۔ تیݙی مونجھ نے ماندا ایں کیتے، تھی یار نماݨی ٹر پیاں۔ تیݙی مونجھ نے ماندا ایں کیتے، تھی یار نماݨی ٹر پیاں۔ آئے ٹوبا تار ٹبھک کیتم، سبھو جاڳ تے پاݨی ٹر پیاں۔ کھڑی تاݨی تݨدی ہم توڑے، اونویں چھوڑ تے تاݨی ٹر پیاں۔ تیݙا پاروں شمسو سݙ جو آئے، میں پیرو راݨی ٹر پیاں۔ میں بے حد مشکور ہاں اپݨے وݙے بھرا سئیں رضوان حسین صاحب دا، جو میݙی درخواست تے ساݙے کول تشریف گھن آئے۔ جھوک ٹی وی دے بارے اگر اساں ڳالھ کروں تاں میں ہک فقرے اچ ڳالھ آکھساں کہ اگر سرائیکی پٹی دے وچ مظلوم لوگیں واسطے کوئی میڈیا چینل موجود ہے یا مضبوط مظلوم لوگیں دی آواز ہے، جیڑھی جو ہر ہوں جا تے گونجدی ہے، جتھاں کر انصاف دا تقاضا کیتا ونڄ سڳدے، تاں ہوں آواز دا ناں ہے جھوک ٹی وی۔ میں رضوان بھائی دا بے حد مشکور ہاں جو اے ہمیشہ ساݙے نال کوآرڈینیٹ کریندن اور کہیں وی معاملے تے جتھاں کر ساکوں محسوس تھیندے کہ ساݙے لوگیں کوں سچ دا ساتھ چاہیدا ہے، تاں جھوک ٹی وی اوندے شانہ بشانہ کھڑی ہوندی ہے۔ ایندے کیتے اے میں نے کوئی قطعہ ڈونیٹ کریساں جو اڳے ݙکھ دی رادھی رادھے ودے ہیں۔ میݙی دھرتی دا ہک خوبصورت شاعر، میں کوشش کیتی ہے، رابطہ نہیں تھی سڳیا، نہ تاں تہاکوں ضرور سݨواؤں ہا۔ اڳے ݙکھ دی رادھی رادھے ودے ہیں، تھی بے وس سڄݨ کوں اے آدھے ودے ہیں۔ سکھݨی ہوا اے جو چاتی ودی اے، ڈھئے پوسوں کہیں جا تے کھادھے ودے ہیں۔ کیونکہ نت ظلم دی چکی جو ٻاندھے، دل اک تے آخر رو ٻاندھے۔ کیویں بے وس ظلم توں بچاں میں، اے میں ٻاندھاں، اے او ٻاندھے۔ کیونکہ ایں سوچ ٻڈھیپا آن ݙتے، ایں فکر توں چٹی ݙاڑھی تھئی۔ ایں سوچ ٻڈھیپا آن ݙتے، ایں فکر توں چٹی ݙاڑھی تھئی۔ کیویں آکھاں ذمے ہک دے ہے، نہ ہک ہتھ وڄدی تاڑی تھئی۔ ساݙے ککھ کانے دے جھوپڑ تھے، اوندے بنگلے تھے، اوندی ماڑی تھئی۔ ساݙے بے وس مال دا رب وارث، جتھ نہر دی گور اتھ واڑی تھئی۔ دوستو، میں ولا مائک بھیڄیساں میݙی دھرتی دا خوبصورت شاعر، او شخص جیکوں ہک عرصے بعد میں ولا سݨیے اور یقین کرو ایویں محسوس تھئے درمیان دا وقفہ جیڑھا ہا او نندر دا وقفہ ہا۔ جیویں جڳارا تھئے تاں ساݙی سوچ، ساݙے تخیل، ساݙے لفظیں دے وچ مزید ودھارا تھئے۔ ایݙا خوبصورت شاعر، اچھا، جیݙا خوبصورت شاعر، اوݙا خوبصورت شخص۔ درویش مزاج شخصیت، ہر لہجے دے، ہر لفظ دے وچوں مٹھاس ٹپکدے۔ اور گفتگو دا خلوص ایویں ہے کہ یقین کرو، کہیں کہیں جا تے ماکھی پھکی لڳدی ہے۔ ایݙا محبتیں والا جوان ساݙے درمیان موجود ہے، تاں کیوں نہ اساں فیض رسول محبوب صاحب دا فیض وی گھنوں، انہیں دے لفظیں دا مٹھاس وی گھنوں، اور انہیں دے شاعری توں، انہیں دے تجربے توں مستفیض تھیوں۔ میں ہک درخواست کریساں کہ شاعری دے نال نال اپݨی زندگی اور حالات زندگی دے بارے وی ساکوں تھوڑا تھوڑا ݙسیسن۔ سائیں استاد فیض رسول محبوب صاحب والے پاسے مائک ولا روانہ کریندے پئے ہیں۔ سائیں، او فارسی اچ نا، دل داغ داغ، دل داغ داغ شد پنبہ کجا کجا نهم۔ ہک زخم نی جو پٹی چا رکھیجے سائیں۔ اے تاں داستان ہے نا سائیں قبلہ۔ لیکن اے والی ملک لطافت دا، تیکوں ݙیکھ گھناں ہاں ٹھر ویندے۔ اے ملک لطافت دا، تیکوں ݙیکھ گھناں ہاں ٹھر ویندے۔ ہے دید اچ دید دی دید تھیندی، دیدار کراں ہاں ٹھر ویندے۔ پئی وانگ زلیخا راہ تیݙے، ماہ کنعاں ہاں ٹھر ویندے۔ محبوب جاں تن تڑپا ہووے، تیݙا گھندیاں ناں ہاں ٹھر ویندے۔ لبریز ظلم توڑا ہا اعتبار کوں ݙٹھم، اقرار اچ انکار ہا اقرار کوں ݙٹھم۔ محبوب ستم گر کوئی ستم باقی نی چھوڑیا، سب درد ختم تھی ڳئے جاں سرکار کوں ݙٹھم۔ ہݨ آ ڳئے ماہی ناز بھریا، میں ہر ہک ڳالھ مکیساں، درد ونڈیساں۔ ہئی مدت دی سکدی دل میݙی، اڄ رڄ دیدار کریساں، ونڄݨ نہ ݙیساں۔ گزری حال حقیقت ساری، دلبر کوں سݨویساں، زخم ݙکھیساں۔ محبوب دی آمد آمد وچ، محبوب محل بݨویساں، جشن منیساں۔ او یار کیہاں غمخوار ہے، جیڑھا یار مرا تے کھپے۔ جے نی نبھدی ول صاف ݙسے، نہ گھن گھن اولے چھپے۔ ول بچدا رہے ہر موڑ اتے، نہ عشق دا دامن نپے۔ محبوب جو راز دا واقف نی، او مفت نہ مارے ٹپے۔ ہیں عشق دے عرق اچ غرق نہ تھی، پہلے شربت نیلوفر لڳدے۔ ہیں عشق دے عرق اچ غرق نہ تھی، پہلے شربت نیلوفر لڳدے۔ اے پی تے تھی مدہوش ونڄیندے، ول نہ پچھ کیا زر لڳدے۔ لڳدے وی خود چھوڑ ویندن، سئیں لڳدے وی خود چھوڑ ویندن، ہر پاسوں صاف پدھر لڳدے۔ محبوب اے کھیݙ کوئی عام نہیں، جے کھیݙو بازی سر لڳدے۔ توڑا پھڑک پھڑک، توڑا پھڑک سر لڳدے۔ کیڑھا بند کیڑھا یار؟ ہاں، مہربانی سئیں۔ بند کیڑھا، بھل ڳئے نا سر۔ ہاں۔ توڑا پھڑک پھڑک جند نکتی ہے پئی، مغرور سڄݨ اونویں نی آیا۔ میݙا کوکاں دھاڑاں سݨدا ڳے، نی دور سڄݨ اونویں نی آیا۔ مجبور کوئی مجبوری نی، مجبور سڄݨ اونویں نی آیا۔ محبوب توڑا مر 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 ڳیاں، مخمور سڄݨ اونویں۔ ہم چیٹ کیتی، ہم چیٹ کیتی، او نی آیا۔ میں لیٹ کیتی، او نی آیا۔ جیندی لو وچ I am پھس ٻیٹھوں، توڑا ویٹ کیتی، او نی۔ جیں فیس the تھی مشتاق ڳیاں، ہے طفلی وچ نایاب ہے۔ تعلیم یافتہ دوستیں کوں تو دعوت ݙیساں۔ جیں فیس the تھی، سئیں، جیں فیس the تھی، اپݨی سرائیکی کوں اجاگر کرݨ واسطے اگر میں چند لفظ آکھدا پیاں، تے ایں دے تے محسوس نہ کریسو، کیوں کوئی لفظ گھن ہے۔ جیں فیس the تھی مشتاق ڳیاں، ہے طفلی وچ نایاب ہے۔ ہے ویٹ ذرا جاں ظاہر، ظاہر تھی ڳئی حسن دی صاف کتاب ہے۔ پورے جڳ دے وچ دھو دھا ہوسی، مہتاب دا ݙیکھ شباب ہے۔ محبوب چدھاروں دھاڑی ہن، اڄاں دلبر اندر حجاب ہے۔ میݙے پیار وچ انقلاب آ ڳیا ہے، 73 کنوں ودھ سیلاب آ ڳیا ہے۔ محبوب دردیں دا دروازہ کھل پئے، رخ ماہ لقا تے حجاب آ ڳیا ہے۔ معنبر موافق منور فضا اچ، تاریکی تر کے معطر ضیا اچ۔ محبوب مسکن اوندا اوج بݨ ڳئے، ٻیٹھا ݙیہدا پڑھدا ہاں قوس قزح اچ۔ ہے ختم تاریکی ضیا تھئی ہے، میݙا یار مثل مہتاب آ ڳئے۔ میݙی قمر خمیدہ پیری ہئی، چن ݙیہدیں ݙیکھ شباب آ ڳئے۔ ہݨ جڳ وچ جڳمڳ جڳمڳ ہے، ݙیکھو ابر تے خاص حجاب آ ڳئے۔ محبوب ہے روشن دنیا تھئی، خود مخزن حسن جناب آ ڳئے۔ ہاں، میں آہداں چمن وچ اے گل تھیندے رہندن۔ اے آل راؤنڈر قطعہ ہے سی میݙا۔ میں آہداں چمن وچ اے گل تھیندے رہندن، ایہے گل ترڑدن تے پھل تھیندے رہندن۔ چمن دا جے محبوب نگران ہووے، تاں ہک پھل پٹیجݨ دے مل تھیندے رہندن۔ مہربانی، مہربانی، مہربانی۔ میں آہداں چمن وچ اے گل تھیندے رہندن، ایہے گل ترڑدن تے پھل تھیندے رہندن۔ چمن دا جے محبوب نگران ہووے، تاں ہک پھل پٹیجݨ دے مل تھیندے رہندن۔ ہیں سئیں، اے میں آکھی ویساں جو کہیں شاعر نال کوئی تھیا، بہرحال او میں داستان نہیں سݨیندا، لیکن ہک شاعر دا تھوڑا جیہا کلام سݨیندا، اوندے بند دا ہک ݙوہڑا پورا کائنی، اوندے جواب وچ میں لکھیا، کہیں شاعر تنقید کیتی، او جݙݨ سݨدا ٻیٹھا ہوسی، او توجہ کریسی۔ جو انہیں ڄاݨے میݙے لفظ سݨے کائنا، ہݨ سݨ گھنے او۔ ٹھیک ہے سئیں؟ او ہے سئیں جو شمیم شکرانی صاحب اچ دے ہن، محمد قاسم شمیم شکرانی صاحب، انہیں بند لکھیا جو ہک ݙکھ دی منڈھی پھپھڑی ہئی، اوندے نال سارا ہݨ جھر تھی ڳئے۔ پھل پھل پئی، کھنڈ بج پیا، بݨی صاحب اولاد شہر تھی ڳئے۔ گزران شمیم ہوں جھر وچ ہے، ݙکھ ݙوڑا ݙیکھ سفر تھی ڳئے۔ میں اوندے جواب وچ لکھے، اینکوں تتبع آکھسو، تنقیدی بند آکھسو۔ میں اوندے جواب دے وچ ہک ݙوہڑا نہیں، ݙو ݙوہڑے تے ݙو قطعے لکھن۔ توجہ فرمیسو جے نقل ہے یا اصل ہے۔ جئیں شاعر تنقید کیتی، اونکوں میں آہدا پیاں، توجہ نال سݨسی ہݨ۔ عرض کیتے جو انہیں آکھے ہک ݙکھ دی منڈھی پھپھڑی ہے۔ میں جواب ݙتے، جے ݙکھ دی منڈھی پھپھڑی ہے، بݨ مالھی ہینکوں پالیں۔ ایندے ہر غنچے تے دید رکھیں، ہر غیر دی دید توں ٹالیں۔ میں تیزی نال ایں خاطر سݨیندا پیاں جو کجھ سݨا گھناں۔ کہیں غیر دی دید توں ٹالیں، کیوں جو دید تسی دو دید تھیسی۔ دید تسی دو دید تھیسی، امید گفت و شنید تھیسی۔ مدت دا محبوب نکھڑیا ول ہے، چندر ݙس پئے تاں عید تھیسی۔ اڄ خوش ہن در دیوار میݙے، لڳی آس امید دا ݙینہہ ہے سئیں۔ جتھاں برق دے ہن کڑکاٹ سدا، خورشید نوید دا ݙینہہ ہے سئیں۔ ݙینہہ عید کوں دید اچ دید نی تھئی، ہݨ دید اچ دید دا ݙینہہ ہے سئیں۔ محبوب تے عید مزید تھئی، اڄ عید سعید دا ݙینہہ ہے سئیں۔ لیکن آپ کوں میں آکھے اوں ݙینہہ اکبر کوں نہ اٹھی، جیڑھا کجھ آندا پئے ایویں سامݨے میں سݨیندا وینداں جو اوں ݙینہہ اکبر کوں نہ اٹھی، ول پکڑ جگر کوں نہ اٹھی، محبوب جے مارے ایجھا مر خود ݙینہہ محشر تئیں نہ اٹھی۔ للکار للکار تے پچھس کیا حال ہے؟ بہت خوبصورت۔ تہاݙے کول 5 سئیں تے 20,000 ݙوہڑا ماہی اساں کوں سݨوا ݙیو۔ جیتاں تاں مرداں، جے ہرداں تاں مرداں۔ جیتاں تاں مرداں، جے ہرداں تاں مرداں۔ یاد اچ وی مرداں، وسرداں تاں مرداں۔ محبوب بحر ہجر دا اڑانگھا، جے ٻݙداں تاں مرداں، جے ترداں تاں مرداں۔ خزاں جاں آوے صبا کوں روندن۔ خزاں جاں آوے صبا کوں روندن، فجر کوں روندن، عشاء کوں روندن۔ ویلھا محبوب ہتھ نی آندا، ولا او کہیں دے وفا کوں روندن۔ میں کہ تیکوں اپݨا اے یاد آسی، بھلا ݙیویں توڑے ولا یاد آسی۔ محبوب آسیں لٹیریں دے ہتھیں، ولا تیکوں میݙا وفا۔ لیکن او ازما تے ول ول سریراں نی ݙیہدے۔ سئیں، او ازما تے ول ول، تصویر دے ݙوہیں رخ۔ او ازما تے ول ول سریراں نی ݙیہدے۔ لٹے ہوئے دے تن تے لویراں نی ݙیہدے۔ محبوب خیالیں دے محتاج ہوندن، جے چھوڑن تاں کہیں دیاں جگیراں نی ݙیہدے۔ میݙے نال محبوب تکرار کر ڳے، مارس تیر جیڑھا جگر پار کر ڳے۔ خدا دی قسم میں آکھے بے قصور ہاں، او غیریں دے ڳالھیں تے اعتبار کر ڳے۔ اوں تے حق ہمسائے وی کھلدن، اصلوں دور توں آئے وی کھلدن۔ شالا کہیں دی سیت نہ ہرے، نتاں رات دے ڄائے وی کھلدن۔ سئیں سیت ہری دا کیا پچھدو، وت عقرب ناش ٹھکا تھی ڳے۔ کہیں دھوتی کوڑ بکا تے لئے، میݙا چن غمخوار خفا تھی ڳے۔ میݙے پیار دا عین شباب ڈھلے، میکوں ݙکھ تے درد عطا تھی ڳے۔ محبوب مقدر ماڑی دا اوہو پہلا حال ولا تھی۔ سئیں ول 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 وچ ول تھی ڳیوں، سئیں ولدے ول نی ولے۔ جھورے جھر جھر جھݨکاں جھل جھل جھولے، جھولیں جھمبے جھلے۔ ݙکھ ݙکھ ݙیکھ ݙکھاں توں ݙکھ ہن ݙکھ دروازہ ملے۔ چا محبوب مقدر مارے ڳل ڳے ڳل تن ڳلے۔ رکھ ڳل تے ڳل پلنا وسݨا ہوندا نت ہا ڳل توں ڳل اے۔ چن ڳل ڳے کوں ڳل ای رہندا ڳل نال تھیندی ہئی ڳل اے۔ بس ڳل ڳیوں ڳل ڳل ول ڳل ڳیوں۔ بس ڳل ڳیوں ڳل ڳل ول ڳل ڳیوں ݙٹھے ڳل رقیب تے ڳل اے۔ ول ڳل تے ڳل محبوب کیویں ڳل ڳل ڳئی کل دی ڳل اے۔ ݙے ہتھ اچ ہتھ۔ سئیں ݙے ہتھ اچ ہتھ، ہتھ چھوڑ ڳیا ہے، ہتھ کر ڳئے کہیں دا ہتھ اے۔ ہتھ نال سڄݨ اے ہتھ کیتے ہا روز چمیندا ہتھ اے۔ جیکوں ہتھ لڳے ہتھ نی آندا، ہتھ نت مکلیندا ہتھ اے۔ ہن ہتھ محبوب رقیب دے ہتھ، ہتھ ملݨ نی ݙیندا ہتھ اے۔ لیکن ہیں منہ دی خاطر منہ منہ چا لڳدن، ہر منہ توں میں اکھویساں۔ ایں منہ دے جو جو منہ لڳدن، من ویسی منہ من ویساں۔ نہ ݙیوے منہ مہتاب مٹھا، منہ آپیں منہ کر ویساں۔ جے منہ محبوب نصیب نہ تھیوے، کیکوں منہ ݙکھلیساں۔ بھا برہوں دی ساڑ ݙیندی اے، عشق کڈھیندے گانگ اے۔ یاد سڄݨ وچ پھڑک پھڑک تے تن تڑپیندی مانگھ اے۔ پورا جڳ ویران نظردے، سانگ مریندی تانگھ اے۔ دھو تھیندے محبوب جے آکھے، تڑ ݙسدے نہ لانگھ اے۔ ول میر ملاح وی پار نظردن، ڈونڈے ای ݙو ترے چار نظردن۔ دھو کر اڄ محبوب دے ناں تے، تر ویسیں آثار نظردن۔ اچھا، تھوڑی جی ڳالھ کریسو تساں جھوک ٹی وی دے حوالے نال۔ جی ہاں۔ اور اپݨے وسیب دے وچ شاعریں کوں جیڑھے انداز دے وچ کھݙے لین لایا ویندا پیا، ایں حوالے نال تھوڑی جی ڳالھ کریسو۔ جی ہاں سئیں، اے تاں ہک درد ہے نا سئیں۔ جی۔ او جو جیکوں درد جگر وچ چوٹ لائی، ہر ویلے اونکوں درد ہے۔ بے درد، اے جھوک کوں درد ہے، جیڑھا میں جھوک دا بند پیش کریندا پیاں، جھوک دے طرفوں، جو جیکوں درد جگر وچ چوٹ لائی، ہر ویلے اونکوں درد ہے۔ بے درد کیا درد کوں درد ڄاݨے، جیکوں پیش نی آیا درد ہے۔ ایہو ہجر نچوڑ ہے درداں دا، ہر درد توں ظالم درد ہے۔ محبوب اڄاں ہک مکدے نی، ٹھک تھیندن آ بے درد ہے۔ ہیں خاطر تاں میں آہدم پہلے، ہݨ تاں نسے آہدے، جو او دردو کیوں دور تھیندو، میں آہداں ایویں بھڄدے آؤ۔ کرو جسم دے ٹوٹے پرزے، اڄ ایویں پٹ تنب کھاوو رڄدے آؤ۔ نہ پھرکݨ ݙیوو کہیں پاسوں، بݨ گرد غبار تے گجدے آؤ۔ محبوب دا ناں گھن بکھ ݙٹے، پا ٹلیاں گانیاں وڄدے آؤ۔ دھرتی دے حوالے نال کوئی انقلابی کلام آپ نے لکھا ہے؟ جی۔ مطلب دھرتی دے حوالے نال جیویں اڄ کل دا ٹرینڈ ہے۔ لیکن میں آن نہیں سڳیا قبلہ، لکھیا پئے میرے کول۔ کوئی بھنا ترٹا یاد ہووے۔ یاد اڄ کائے۔ ایویں محفل ادھوری نہ رہ ونڄے، نہیں، بھنا ترٹا ضرور سݨاؤ۔ او لکھیا ہوسی قبلہ، میں ݙیکھساں ول۔ چلو، بسم اللہ۔ لیکن ترجیح بند نظم دے ہک ݙو مصرعے رہ ڳئے ہن، او سݨوینداں۔ جی، بسم اللہ سئیں۔ او ترجیح بند نظم سݨیندا پیاں جو آئینہ تصور دے وچ میں ݙٹھے، میکوں میݙا صنم ݙے تے غم ڳے پیا، میرا کوکاں تے دھاڑاں او سݨدا وی ڳے، نسی آیا رحم ݙے تے غم ڳے پیا۔ رقیب جیندا ہوسی اونکوں پتہ ہوسی رقیب ہوندا کیا ہے۔ تے میں ہوں رقیب کوں مخاطب تھی تے ہک مصرعہ پیش کریندا پیاں۔ او لکھے جو اے رقیبا ٻݙیں ظلمی بحر اچ ایجھاں، نہ ٹکے پیر کہیں جا نہ کھری تیݙی۔ ہلو ذرا تاں محسوس تھی۔ اے رقیبا بحر اچ ایجھاں، نہ ٹکے پیر کہیں جا نہ کھری تیݙی۔ رلیں گھر گھر، رلیں گھر گھر تے در در شالا ظالما۔ اے رقیبا ٻݙیں ظلمی بحر اچ ایجھاں، نہ ٹکے پیر کہیں جا نہ کھری تیݙی۔ رلیں گھر گھر، رلیں گھر گھر تے در در شالا ظالما۔ نہ رہی گھر پدھر تھیوے گھری تیݙی۔ تیݙی گردن تے انشاء اللہ واݨے ایں، تیز تھئی ہوئی ایہا تیز چھری تیݙی۔ آویں گرداب وچ تھیویں برباد ایں، ونڄے لتڑیج مندویج تری تیݙی۔ پھڑکیں ککڑیس وانگوں نہ سݨی دھاڑ کئی، آوے ہیں توں وی ودھ موت بری تیݙی۔ ایہو مہتاب تیں توں جدا تھی ونڄے، سݨے فریاد نہ کئی بے سری تیݙی۔ ہر قدم اتے گھم کھاوی کھݨیا پدم، میݙا ونڄوئی بھرم ݙے تے غم ڳے پیا۔ مہربانی۔ ہر قدم اتے گھم کھاوی کھݨیا پدم، میݙا ونڄوئی بھرم ݙے تے غم ڳے پیا۔ آئینہ تصور دے وچ میکوں میݙا صنم ݙے تے غم ڳے پیا۔ آ خزاں کیتی چھانی چمن دا نشاں، تھئی اے پتجھڑ خزاں ݙے ٻہاری ڳئی۔ تھئے قہر کر حشر جھݨیو برق و ثمر، تھئے قہر کر حشر جھݨیو برق و ثمر، وانگ طوفاں آ ظلمی اندھاری ڳئی۔ بے خطا تے جفا تھئی اے فرقت عطا، نال سکھیں کوں اپݨے قطاری ڳئی۔ میݙی محنت کیا عظمت تے حشمت مکی، تاریکی حال وچ آ خماری۔ اوں قمر تے فخر بے اثر تھی ڳیا، ہر دا ناں ہم ہریاں سیت ہاری ڳئی۔ نہ خوشی دا محل پئے بݨیا ماروتھل، ویڑھ ایجھی مسلسل بیماری ڳئی۔ یار لڄدار من ٹھار غمخوار ہا، ریہا اعتبار نہ مکی یاری ڳئی۔ میݙا محبوب ار ار نکھیڑی ڳیا۔ میݙا محبوب ار ار نکھیڑی ڳیا، انج دھڑ سر تے چم ݙے تے غم ڳے پیا۔ آئینہ تصور دے وچ میں ݙٹھے، میکوں میݙا صنم ݙے تے غم ڳے پیا، میکوں میݙا صنم ݙے تے۔ واہ واہ، بہت بہت خوب سائیں، بہت خوب، ماشاءاللہ۔ بہت پیارا کلام اور سوہݨا تے مٹھا جیہا پیارا جیہا کلام۔ یقین منو تہاݙا کلام انج ہائی کہ میکوں سمجھ نہیں آندی کہ اساں اے کلام عرش نال جوڑوں، فرش نال جوڑوں، کتھاں جوڑوں۔ تہاݙا جتنا کلام وی میں سݨے، ہݨ ایکوں رکھݨ واسطے میکوں جگہ نہیں سمجھ آندی پئی کہ میں ایکوں سنبھال کے کتھاں رکھاں۔ یقین منو، بڑا کمال دا کلام ہائی۔ اچھا، جݙݨ بندہ شعراء کرام دے نال ٻیٹھا ہوندا ہے تے ول جراثیم تھوڑے تھوڑے اثر وی کریندے رہندے نے، نیڑے نیڑے نا۔ تے ایویں، مطلب، کیونکہ تساں تاں لکھݨ والے لوگ ہو، تساں تے اپݨے جگر دے خون کوں کٹھا کریندے وے، اساں ول تہاݙی نقل مرینے۔ اساں تہاݙی نقل مرینے ہیں۔ تے یقیناً کجھ الفاظ انج ہوندن کہ جݙݨ بندہ ٻیٹھا ہوندا ہے ایں محفل دے وچ، ول ساکوں وی الواوݨا پوندا ہے۔ بہت کمال، بہت اعلیٰ کلام۔ اور یقیناً تہاݙے جئے جھوک ٹی وی دی، میں سمجھداں کہ ساݙے ادارے کوں اے شرف حاصل ہے کہ اساں ہمیشہ انہاں لوگاں کوں آدر ݙتا ہے جیڑھے ساݙے ایں دھرتی دے مطلب خزانہ ہن، اور اتنا وݙا خزانہ ہن، تہاݙے جئے لوگاں کوں زنگ لڳدا پئے، کیونکہ میڈیا دا جیڑھا کردار وسیب دے نال رہیا ہے، وسیب دے ہر فرد دے نال رہیا ہے، تاں یقیناً او تہاݙے سامݨے ہے، کیونکہ میں کہیں کوں اچھا برا نہ آکھساں۔ ساݙے کولوں ہمیشہ توں ہک کمی رہی ہے کہ ساݙے وسیب دے وچ ساݙا اپݨا میڈیا دے پلیٹ فارم کائنا ہئی، اور یقیناً اے چیزاں بڑی وݙی محرومی دا ثبوت ہوندیاں ہن، کیونکہ کوئی وی چیز ہوندی ہے، کوئی وی جگہ ہے، کوئی وی زبان ہے، کوئی وی کلچر ہے، کوئی وی ثقافت ہے، تاں میڈیا دا ہک اہم کردار ہوندا ہے۔ تاں انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی اپݨی حیثیت دے مطابق، اپݨے قد کاٹھ دے مطابق، اپݨے سفر دے مطابق اساں کوشش کرینے ہیں کہ وسیب دے وچ بلکہ پورے پاکستان دے وچ سرائیکی قوم دی آواز بݨدا ہے۔ اور تساں ݙٹھا ہوسی کہ الحمدللہ کراچی توں گھن کے میرے خیال ہے کوئی ایسی جگہ کائنی کہ جتھاں جھوک ٹی وی دی نمائندگی نہیں ہوندی۔ اے کوشش ہے اور ایں کوشش کوں ودھارے والے پاسے گھن کے ویسوں اور انشاءاللہ تعالیٰ ایندے واسطے میری قوم دے ساتھ دی ضرورت ہے تاکہ اساں جڑوں اور اساں جھوک ٹی وی کوں حقیقتاً اپݨا نمائندہ چینل منوں۔ جݙݨ اساں کہیں چیز کوں اپݨا نمائندہ من گھنسوں تے ول اونکوں وی طاقت وی ملدی ہے، جرات وی ملدی ہے۔ تاں شاہد کوکب صاحب، اڳی تے ڳالھ کوں اڳی تے چلیسو تے پروگرام دا ویلا وی صرف ساݙے کولوں ادھا گھنٹہ باقی۔ توں چن دا چانݨ چن دلبر۔ اچھا۔ میں دوستیں کوں ذہنی طور تے تیار کریندا پیاں کہ میں کیݙا وݙا شاعر لکائی ٻیٹھاں۔ اچھا، میں دعویٰ کیتا ہا کہ تہاکوں فیض رسول محبوب صاحب سݨویندا پیاں۔ اچھا، انہیں کوں سݨݨ توں بعد تساں فیصلہ کرݨے کہ تساں فیض احمد فیض کوں سݨیے، تساں میر درد میر کوں پڑھیے، تساں غالب، تساں فیض رسول محبوب کوں سݨیے۔ کجھ کوں تساں پڑھیے، ہک کوں تساں سݨیے۔ اے فیصلہ تساں ضمیر دی عدالت اچ کرݨے۔ تے فیض رسول محبوب دا قصور اے ہے جو اے سرائیکی دھرتی دا شاعر ہے۔ تے ہݨ میں نمونہ کلام ݙیندا پیاں، تہاکوں اندازہ تھی ویسی نمونہ کلام توں کہ ایں دھرتی نے کیݙے زرخیز لوگ پیدا کیتے ہن۔ اچھا، اے او لوگ ہن جیڑھے لوگ سامݨے کائنی آئے۔ یقین کرو، انہیں لوگیں دے لفظیں دی خوشبو ہزاراں لوگیں دے مجمع دے اتے، میں آہداں، غنودگی طاری کر ݙیندی ہے، رقت طاری کر ݙیندی ہے۔ توں چن دا چانݨ چن دلبر، میں قہر دا کالا دھوں میلا۔ تیݙے پیر چماں میکوں شرم آندے، تیݙے پیر چٹے میݙا منہ میلا۔ تے میݙے پٹھ سدھ دی کوئی سدھ کائنی۔ میں ایں میلا، میں اوں میلا۔ نہ شمسو شمسو کیتا کر، کیوں ڄاݨ تے تھینئیں توں میلا۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ اچھا، میں ایݙا وݙا شاعر ہالی لکائی ٻیٹھاں۔ واہ، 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 واہ۔ لیکن شمسو صاحب کول ونڄݨ توں پہلے میں تحصیل جلال پور پیر والا اور تحصیل شجاع آباد دے ادب دے چمن دی آبیاری کرݨ والی شخصیت، جیڑھے پیر قتال ادبی سنگت جلال پور پیر والا دے صدر، بیزر ادبی سنگت دے سرپرست اور اوندے علاوہ ڈھیر سارے سرائیکی سماجی، مذہبی و ادبی تنظیمیں دے سرپرست اور مختلف عہدیں تے رہ تے جیڑھے شخص نے ساݙے ایں دھرتی تے، خاص کر انہیں ݙو تحصیلیں دے شاعریں کوں اپݨے حوصلے دی شکل اچ نویں زندگی ݙیندے رہ ڳن، اپݨے لفظیں دے نال انہیں لوگیں دا پندھ اڳونہاں کریندے رہ ڳن۔ بالکل میݙی مراد سارے دوست سمجھ ڳئے ہوسو۔ ماسٹر اللہ بیگ قمر جلال پوری صاحب، او اڄ ساݙے درمیان موجود ہن۔ تو انہیں کوں میں آکھساں اڄ دے ایں پروگرام دے حوالے نال، جھوک ٹی وی دے اڄ دی ایں کوشش دے حوالے نال وی ڳالھ مہاڑ کریسن اور جلال پور دے وچ موجودہ ادبی تنظیماں اور انہیں دا کردار کیا ہے، ایں حوالے نال وی ڳالھ مہاڑ کریسن۔ ساݙے کنوں وقت مختصر ہے تے میں انہیں کوں وݙا سارا پیغام ݙے ݙتے تے ایویں مختصر لفظیں دے وچ اپݨا پیغام پورا کریسن۔ اوندے بعد ول تہاݙے نال ایویں ہک منٹی ڳالھ مہاڑ ہوسی۔ تے ول تہاݙے ساݙے انتظار دیاں گھڑیاں ختم۔ ایویں سمجھو ہولے ہولے پردے چوݨ پئے ڳن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں ہیں ویلے جھوک ایچ ڈی ٹی وی دی طرفوں اتھاں سائیں مہر محمد شفیع صاحب دے دیرے دے اتے کٹھ دے وچ ٻیٹھے ہیں۔ اے ساݙا ادبی کٹھ ہے اور اے شرف جھوک چینل والیں کوں وی ویندے جو وقتاً فوقتاً ایجھے پروگرام ساݙے علاقیں دے اندر کرویندے رہ ویندن اور ساݙے علاقے دے لوگاں دی احساسات دی ترجمانی کر کے اونکوں اڳاں پچاوݨ دی کوشش کریندن۔ او نثری شکل وچ وی ہوندے، نظمی منظوم شکل وچ وی۔ شعراء کرام، شعراء کرام ساݙے وسیبی علاقے دے، ساݙے وسیب دے ترجمان ہوندن اصل وچ۔ او ساݙیاں مایوسیاں، ساݙے ݙکھ، ساݙے درد، ساݙے نال کیتیاں ڳیاں اپر لوگاں دی طرفوں زیادتیاں، انہاں دا سارا ہی درد بیان کریندن۔ اے ساݙا علاقہ کاٹن ایریا ہے۔ ایں دفعہ حالیہ بارشاں اور سیلاب دی وجہ توں ساݙی کاٹن کپاہ تباہ و برباد تھی ڳئی ہے۔ اللہ تعالیٰ ساݙے جٹ کوں صبر توفیق عطا فرماوے۔ اور اے سارے مسائل جاری رہسن۔ مختلف وقتاں دے اندر، مختلف وقتاں دے اندر اساں ݙٹھا جو سرائیکی ناں نال لوگاں نے چینلاں دا ناں رکھیا، روہی رکھیا، وسیب رکھیا، اے وی او رکھ کے اساں ایں پاسے لڳ پیوسے بھئی آندے پن ساݙے حالات دا درمان کریسن، لیکن کوئی ساݙے حال پچھݨ نہ آیا۔ او اتھائیں تک اپݨے اپݨے جائیں دے اتے مطلب ہے مصروف رہ ڳئے، ساݙے علاقے دی ترجمانی کہیں نہ کیتی بھرپور۔ ہݨ اے شرف انہیں کوں حاصل تھیندا پئے، انہاں نے جھوک ایچ ڈی ٹی وی آلیاں دی طرفوں پورے سرائیکی خطے دے وچ 23 ضلعیاں دے اتے مشتمل جیڑھا جو ساݙا سرائیکی کاز they اتے کم تھیندا پئے، اوندا نقشہ وی موجود ہے اوندے ضلعاں دا، اور او سارے دے وچ پھر کے اور حتیٰ کہ کراچی کنوں لا کے جھنگ تک دے پورے علاقیں دے اندر پھر کے ساݙے علاقے دے مسائل، ساݙے علاقے دے حالات، ساݙے علاقے دے گمنام شعراء، ادیب اور مختلف قسم دے علوم ڄاݨݨ والے لوگاں دے بارے وچ اے لوگاں کوں ترویج کریندے رہ ویندن، ݙسیندے رہ ویندن۔ اللہ تعالیٰ انہیں کوں ہمت ݙیوے۔ اساں سید رضوان حسین قلندری صاحب دے انتہائی مشکور ہیسے اور نال ہی شاہد عباس کوکب نوناری صاحب انہیں نال معاونت کریندے پن۔ جیڑھے ساݙے کول اتھاں مہمان تشریف گھن آئن، سائیں فیض رسول محبوب صاحب اور شمس الدین، سید شمس الدین شمسو قریشی ہاشمی صاحب اور دیگر تمام دوستاں دے اساں مشکور ہیسے۔ اللہ تعالیٰ انہیں ساریاں کوں دیرگاہ رکھے اور ہمت ݙیوے۔ امید کرینے اساں اور اے توقع رکھینے ہیں جو سائیں رضوان صاحب آئندہ وی ایجھیں سوہݨے سوہݨے پروگرام ساݙے علاقے دے وچ کرویندے رہ ویسن اور ساݙے علاقے دی ترجمانی وقتاً فوقتاً کریندے رہ ویسن۔ وما علینا الا البلاغ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی سائیں۔ یقیناً تساں بڑی خوبصورت الفاظ استعمال کیتے۔ تے ناظرین، ہݨ اساں پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں۔ اڄ ہک بندہ ول میݙی کچھ دے تلے ٻیٹھا ہے اور میں ایندے واسطے ایویں ٻڑکدے ٻڑکدے سوال تیار کیتی ٻیٹھاں، کیونکہ میݙا بھرا ضرور ہے، لیکن جیڑھی حق اور حقوق دی ڳالھ ہوندی ہے، او ناظرین تساں ݙٹھا ہوسی کہ میں ہر شخص کوں کرینا۔ ناظرین، کیونکہ اساں آخر دے وچ ہݨ ٻہوں وݙا نام ساݙے کول موجود ہے، اساں انہاں دا کلام سݨسوں تے ڈھیر سارا کلام سݨسوں۔ اڄ اساں تہاکوں کوئی تقریباً 5-7 ہزار کلام سݨواوݨا ہے، ایویں 5-10 منٹاں وچ۔ تے ناظرین، شاہد کوکب صاحب میرے نال موجود ہن۔ شاہد کوکب صاحب، میں ہݨ ڳالھ کریساں، اڄ کل کیونکہ الیکشن بھڑکدا پئے، اڄ کل سیاسی میدان بالکل فل گرم ہے۔ کہ تساں حالی تک سیاسی چوٹ کیوں نہیں کرائی؟ سیاسی میدان بالکل فل گرم ہن اور یقیناً اڄ کل سیاستدان جیڑھے ہن، پی ٹی I والے وی اپݨی ماشاءاللہ بھاڳ دوڑ چ لڳے ہوئے ہن، ایویں پیپلز پارٹی والے وی لڳے ہوئے ہن، ایویں نون لیگ والے وی لڳے ہوئے ہن۔ تے ماشاءاللہ آپ دا، کیونکہ سرائیکی وسیب دی ہک بڑی وݙی جماعت جیڑھے کہ اے دعویٰ کریندے ہن کہ اساں 23 ضلعیاں دے وارث ہیں، اساں سرائیکی قوم دے وارث ہیں، اوں جماعت دے آپ رابطہ سیکرٹری وی ہن، مرکزی رابطہ سیکرٹری ہن، اور یقیناً تساں انہاں دے جیڑھے مرکزی عہدیدار ہن، انہاں دے وچ آپ دا نام آندا ہے۔ تاں شاہد کوکب صاحب، اوں پارٹی دا نام ہے سرائیکستان ڈیموکریٹک پارٹی۔ ماشاءاللہ، یقیناً ڈھیر سارے اساں کم ݙیہدے ہیں۔ اساں اکثر ݙیہدے ہیں کہ وݙے وݙے سیاستداناں دے نال، ملک دے نامور لوگاں دے نال، ملک دے نامور سیاستداناں دے نال ملاقاتاں تھیندیاں پیاں ہن۔ تاں شاہد کوکب صاحب، کیا سمجھدے وے، اساں ہک طرفوں انہاں تمام جماعتاں دی مخالفت کرینے ہیں، اساں تمام جماعتاں کوں اے آہدے ہیں کہ جی اے او جماعتاں ہن جنہاں نے سرائیکی حق اور حقوق کھادا ہے، ساݙی قوم دا حق انہاں نے کھادا ہے۔ ول اوں توں بعد انہاں لوگاں واسطے پھل وچھا رکھدے ہیں اور انہاں لوگاں واسطے اساں انتظار اچ کھڑے ہونے ہیں۔ تاں ایں حوالے دے نال میں چاہساں کہ ہک ݙو سوال جناب دے نال کیتے ونڄن تاکہ پروگرام دے اینڈ والے پاسے ونڄوں۔ جی۔ جی رضوان بھائی، بہت شکریہ۔ بالکل، بلکہ ضروری وی ہا کہ تساں ایں حوالے نال ڳالھ مہاڑ کرو۔ ݙیکھو، سیاست جیڑھی ہے، او جمہوریت دا ناں ہے۔ تے مختلف سیاسی جماعتیں دے نال اگر اساں الحاق کریندے سے، سوائے نون لیگ دے، کیونکہ نون لیگ تخت لاہور دا ناں ہے اور تخت لاہور کوں اساں کہیں صورت وی پولیٹیکل جماعت کائنی منیندے۔ اچھا، اوندے علاوہ اگر کوئی جماعت ساݙے کول آندی ہے، او پولیٹیکل ڈیبیٹ کریندی ہے ساݙے نال، یا اساں کہیں وی پلیٹ فارم تے اوندے نال جزوی اتحاد کریندے سے یا جزوی طور تے اساں ہوندا مطلب ہے ساتھ ݙیندے سے، تاں ہیندے وچ کوئی ممانعت کائنی۔ اساں بطور نیشنلسٹ جنرل الیکشن دی تیاری کریندے پئے سے۔ ٹھیک ہے، پہلے دفعہ سرائیکستان ڈیموکریٹک پارٹی اور پاکستان سرائیکی پارٹی دے کول پیپلز پارٹی اور پی ٹی I ٹر تے آئن کہ ساکوں جنرل الیکشن دے سپورٹ کرو۔ ٹھیک ہے، اساں کہیں جا تے انہاں دے نال ممکن ہے سیٹ ایڈجسٹمنٹ دی ڳالھ کروں، ٹھیک ہے، یا کہیں جا تے اساں انہاں دے نال جزوی طور تے اتحاد کروں، نہ کہ مکمل اتحاد۔ اے ڳالھ میں ایں واسطے واضح کریندا پیاں کہ اڄ کل او لوگ جیڑھے اپݨے آپ کوں تحریک دے مامے سمجھدن، ساری زندگی غیر سیاسی رہ تے اے نعرہ وی نال لاوݨے کہ اساں غیر سیاسی سے، اور ہر سیاسی جماعت دے عمل دے اتے تنقید وی کریندن۔ تاں انہیں لوگاں واسطے پیغام ہے جھوک ٹی وی دے تھرو کہ جیڑھی پولیٹیکل جماعت ہوندی ہے، او ہمیشہ پولیٹیکل ایکٹیویٹیز they وچ لازمی شامل رہندی ہے۔ اور جنرل الیکشن اور خاص کر ملتان دے وچ جیڑھا جو سرائیکی وسیب دا اور سرائیکستان صوبے دا دل ہے، مرکزی مقام ہے، اتھاں اگر چونکہ ایں ٹائم الیکشن تھیندا پئے، اوندے وچ پاکستان پیپلز پارٹی اور پی ٹی I ݙو وݙیاں جماعتاں آمݨے سامݨے کھڑین تھیاں۔ اچھا، سرائیکستان ڈیموکریٹک پارٹی اور پاکستان سرائیکی پارٹی سرائیکستان صوبے واسطے متحرک ترین ݙو جماعتاں ہن، ݙوہیں the candidate کائنا ہا۔ ٹھیک ہے، اساں پاکستان سرائیکی پارٹی اور سرائیکستان ڈیموکریٹک پارٹی اپݨی اپݨی جا تے اپݨے مرکزی لوگیں دے نال اور سینٹرل کمیٹی دی میٹنگ دے بعد متفقہ طور تے فیصلہ کیتا، جیڑھی اقتدار دی سیاست ہے، ہوندے والے پاسے ویندے پئے سے اور اوندے واسطے اساں، سرائیکستان ڈیموکریٹک پارٹی نے پاکستان تحریک انصاف دی سپورٹ the اعلان کیتے۔ اور جیندے واسطے پی ٹی I دے مرکزی وائس چیئرمین شاہ محمود قریشی صاحب سیکرٹریٹ جھوک سرائیکستان تشریف گھن آئے، رانا فراز نون صاحب کوں ملے۔ اچھا، 100 ݙیہاڑے والے وعدے توں گھن تے آوݨ والے جنرل الیکشن تک ساریاں چیزاں ڈسکس تھیاں۔ ہوندے وچ سوجھل دھرتی واس دی پوری ٹیم نال ٻیٹھی ہے، شاہ نواز مشوری صاحب ہن پئے، ایس ڈی پی دی پوری مرکزی قیادت ہئی پئی۔ اوندے بعد فیصلہ تھیا اور سرائیکستان ڈیموکریٹک پارٹی نے صرف موجودہ ایں ہک حلقے دے الیکشن واسطے پاکستان تحریک انصاف دی سپورٹ the اعلان کیتے۔ ایندے واسطے اے کوئی بہت وݙا جرم کائنی۔ اور ایندے اتے میں ݙیہدا پیاں سوشل میڈیا تے طوفان بدتمیزی، کالمز اڳاں پچھاں لکھے ویندے پن۔ تاں جیڑھے لوگ غیر سیاسی ہن، انہیں کوں چاہیدا ہے کہ پولیٹیکل جماعتاں، تساں ہݨ پی ڈی ایم کوں ݙیکھ گھنو، ساری زندگی ہک ٻئے دا گریوان پکڑی ودے ہن زرداری صاحب تے نواز شریف۔ اڄ او پی ڈی ایم وچ کٹھے کھڑن تھئے، ٹھیک ہے۔ سیاست دا جیڑھا حسن ہے، او ہک ٻئے کوں برداشت کر تے اور کہیں نہ کہیں جا تے ہک ݙوجھے دے نال ٹرݨا ہے۔ اور ملکی اور خطے دے مفاد واسطے، ملک اور خطے دے مفاد واسطے اگر کہیں جا تے ساکوں کہیں جماعت دے نال جزوی اتحاد کرݨا پیا، سوائے نون لیگ دے۔ انشاءاللہ تساں شروع توں ݙیہدے پئے وے، 7 سال تھی ڳئے سرائیکستان ڈیموکریٹک پارٹی کوں بطور رجسٹرڈ جماعت کم کریندے ہوئے۔ اساں ہک یونین کونسل دے کونسلر توں گھن تے ہر ہوں سطح تے نون لیگ دی مخالفت کریسوں جتھاں کہ نون لیگ الیکشن لڑسی۔ ہوندے علاوہ اگر کہیں ٻئی جماعت دے نال ساݙا اتحاد تھیندے، جیڑھا ساݙے صوبے واسطے نرم گوشہ رکھدے، تاں میں سمجھداں کہ سیاست دا احسن اقدام ہے اور ایہو جہے اقدامات تھیوݨے چاہیدے ہن۔ شاہد بھائی، تساں ڳالھ کیتی نون لیگ دے حوالے نال، اور یقیناً تساں ول پیپلز پارٹی دی حمایت دی ڳالھ کیتی، تاں میں سب توں پہلے تاں جناب کوشش کیتی ہے آپ نے میرے سوال توں میں بچ ونڄاں، لیکن اوکھی ڳالھ ہے۔ تاں میں ڳالھ کریساں، اگر تساں پیپلز پارٹی دی ڳالھ کرو تاں پیپلز پارٹی ایں ٹائم پی ڈی ایم دا نام ہے۔ Peoples party P D M دا نام ہے اور او میرے پورے پاکستان کوں پتہ ہے۔ اساں ول آ وینے پی ٹی I والی سائیڈ تے، تے پی ٹی I کوں 3.5 سال تک تساں روڈاں دے اتے کھڑ کے کیا آکھیا ہے؟ ول یکدم کیا اے اوہے لوگ نہیں جنہاں نے تہاݙے نال ٻہہ کے ٹیبل ٹاک کیتی، باقاعدہ ایندے پیپرز دے اتے لکھ پڑھ تھئی، ول اوں توں بعد صوبہ سرائیکستان دی ڳالھ؟ یا تے مطلب قوم کوں تساں نہیں سمجھا سڳدے، یا قوم تہاݙی ڳالھ کوں سمجھ نہیں سڳدی پئی، یا کوئی ٻئی ایسی ڳالھ ہے جیڑھی آس اور امید کہیں ٹرک دی بتی دے پچھوں قوم کوں لاوݨا چاہندے وے، تاں ذرا اوندے بارے چ ݙسیسو۔ جی بالکل رضوان بھائی، اے تہاݙا سوال ویلڈ ہے اور ایندا جواب میں تہاکوں اے ݙیساں کہ جیڑھے ویلے پی ٹی I آئی ہئی، اوں ساݙے نال 100 ݙینہہ دا وعدہ کیتا ہا کہ میں تہاکوں 100 ݙینہہ صوبہ ݙیساں۔ اچھا، آوݨ چھیتی پی ٹی I دے اتے مسائل دا ہک انبار رکھ ݙتا ڳیا۔ ہوں ویلے تاں پی ٹی I کوں جیڑھے ویلے نون لیگ نے ملک ݙتے تاں او ہک پنچر تے پراݨے سائیکل دی شکل وچ ݙتے۔ اچھا، ہوں کوں رینوویٹ کریندے، ہوں کوں ٹائم لڳے، اوندے وچ انہیں ساݙے مختلف مقامات تے ڈیبیٹس تھیندیاں رہ ڳئن۔ بلکہ جیویں تساں آہدے پئے وے گورنر پنجاب دے ملتان آوݨ تے اساں احتجاج کیتا، تساں ہوندی کوریج وی کیتی۔ ٹھیک ہے، عثمان بزدار صاحب اپݨے پورے وفد سمیت ملتان آئے تے اساں ملاقات توں انکار کر ݙتا، جیندے تساں گواہ ہیوے پئے۔ میں بڑیاں ٹھیک ہے۔ اچھا، اے سارے لوگ آئے تاں اساں انہیں کوں آکھیا بھئی تساں ساݙے نال وعدہ پورا نہ کیتا ہا، ایں واسطے تہاݙا ساݙا کہیں جا دے اتے اتحاد یا میٹنگ یا ایں طرح دا کوئی معاملہ نہیں بݨ سڳدا۔ ول کیا تھیا؟ پی ٹی I نے کوشش کیتی، ساکوں سب سیکریٹریٹ ݙتا۔ سب سیکریٹریٹ ݙیوݨ دا مطلب اے ہا کہ ساݙی علیحدہ شناخت کوں پہلے دفعہ تنظیمی طور تے اگر کہیں جماعت نے قبول کیتے، کہیں پولیٹیکل پارٹی نے ایکسپٹ کیتے، تاں او پی ٹی I ہئی۔ ہیں واسطے اساں کہیں نہ کہیں جا تے پی ٹی I واسطے نرم گوشہ اختیار کیتے۔ ممکن ہے جئیں ساکوں علیحدہ شناخت دا پہلا قدم ݙتے، آوݨ والے الیکشن دے وچ او ساکوں مکمل صوبہ وی ݙے ݙیوے۔ ٹھیک ہے، اور پیپلز پارٹی دے حوالے نال جہاں تک ڳالھ ہے، کیونکہ پیپلز پارٹی دی حمایت پاکستان سرائیکی پارٹی نے کیتی ہے، تاں چونکہ نہ تاں میں ہوندا عہدیدار ہاں، نہ میں ہوندا حمایتی ہاں، لہذا اوندی وضاحت میں تاں ݙے نہیں سڳدا۔ تساں ویندے ہوئے ملک اللہ نواز وینس صاحب دا گھر رستے اچ ہے، ضرور پچھسو، بلکہ اساں وی منتظر ہیسے کہ پاکستان سرائیکی پارٹی وضاحت ݙیوے کہ انہیں پی ڈی ایم دی سب توں وݙی حمایتی جماعت دا فیصلہ کریندے وقت کیا انہیں کوں سرائیکی وسیب اور سرائیکی وسیب نال تھئے ہوئے وانجھ کیوں نظر نہیں آئے؟ جی، بڑی اچھی ڳالھ کریندے پئے ہن۔ کوشش کیتی نے میرے انہاں سوالاں دا جواب بڑے خوبصورت طریقے دے نال، یعنی بچݨ بچاوݨ والی جیڑھی او کھیݙ ہوندی ہے، او کیتی نے۔ لیکن انشاءاللہ تعالیٰ ایندے تے بڑی جلدی میں شاہ محمود قریشی صاحب کول وی ویساں، میں یوسف رضا گیلانی صاحب کول وی ویساں، کیونکہ میڈیا ہمیشہ آزاد ہوندا ہے، میڈیا قوم دا ہوندا ہے، قوم دی ڳالھ کریندا ہے، قوم دے حقوق دی ڳالھ کریندا ہے۔ میں اپݨے انہاں قوم پرستاں کول وی ویساں کہ جیڑھے اڄ کل اپݨیاں اپݨیاں سیٹاں وکھریاں وکھریاں کیتی ٻیٹھن کہ ڈھیر ساری ڳالھ ہے انشاءاللہ تعالیٰ ایندے تے۔ تاں ناظرین، ہݨ اساں پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں۔ ساݙے کول ہک ملک دا بڑا خوبصورت نام، جنہاں دا کلام پورے پروگرام دے شاید کوکب صاحب تہاکوں سݨویندے رہن۔ تاں میں چاہساں کہ اساں ہݨ پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں۔ تاں یقیناً پروگرام دا مزہ گھنسو۔ کمنٹس جیڑھے ہوندن تہاݙے، انہاں دا ساکوں انتظار ہوندا ہے۔ بے شک جیں جیں وی لکھ کے بھیجیندے وے، انہاں دے بھالے چ ہوندے ہیں کہ تساں لکھو، اساں پڑھوں، ساݙیاں جیڑھیاں چھوٹی چھوٹیاں غلطیاں ہوندیاں، انہاں دے بارے چ وی لکھا کرو، تاکہ اساں نیکسٹ ٹائم اوں پروگرام دے وچ کوشش کروں کہ ساݙے کول غلطی نہ تھیوے۔ جی شاہد بھائی۔ ہاں دوستو، میں ہک ایہو جہی شخصیت کوں تہاکوں سݨاوݨ ویندا پیاں، جیندے بارے میں اے آکھساں کہ اڄ سجھ دا ٻہہ تے کوٹھے تے، اڄ سجھ دا ٻہہ تے کوٹھے تے لئیے کاں، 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 پتے کیا آہدے۔ اچھا۔ پتے خبر سݨیندے دلبر دی، ݙیندے ہاں یا ناں، پتے کیا آہدے۔ کرلاندے شودا چوری لیوں، یا ݙیندے دھاں، پتے کیا آہدے۔ ایہا کاں کاں سݨ تے شمسو دا ہے مٹھ اچ ہاں، پتے کیا آہدے۔ دوستو، انتظار دیاں گھڑیاں ختم۔ تحصیل جلال پور پیر والے دی دھرتی دا او شاعر جیڑھا ہمیشہ ساݙی دھرتی دی نمائندگی کریندے، پاکستان دے چارے صوبیں اچ ویندے اور اتھاں ونڄ تے نہ صرف اپݨی دھرتی، اپݨی تحصیل دی نمائندگی کریندے، بلکہ سرائیکی زبان دی وی نمائندگی کریندے۔ جی ہاں، بالکل، میں ملتمس ہاں، میری خوش نصیبی کہ میں ایں مالی دے ہتھ دا لڳا ہویا ہک ٻوٹا ہاں۔ میرے استاد محترم، آل نبی اولاد علی، پیر شمس الدین شمسو قریشی ہاشمی صاحب، آپ ساکوں اپݨے کلام دے نال محظوظ فرمیسن اور ایں دھرتی دے نال تھئے ہوئے وانجھ اور ایں دھرتی دے شاعریں دے نال تھئے ہوئے جیڑھے وانجھ ہن، ہوندے اتے وی ڳالھ مہاڑ کریسن۔ سئیں شمس الدین شمسو صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بھراوو دوستو، السلام علیکم۔ اساں جھوک ٹی وی دے ٻہوں مشکور ہیں، خاص کر شاہد عباس کوکب تے بھائی رضوان صاحب، جنہیں کوشش کیتی، انہاں دی کاوش کوں اساں سلام آہدے ہیں۔ چند منٹ دی حاضری پہلے سب توں کہ حضور سرور کائنات صاحب لولاک دے حوالے نال، کیونکہ میلاد شریف دا مہینہ ہے، ایں توں بعد تھوڑی تھوڑی میں ہر گل دی جیویں خوشبو ہوندی ہے، او پیش کریسوں۔ ماشاءاللہ۔ اساں کوئی شاعری تاں نہیں کرنی، اساں تاں صرف تھوڑا تھوڑا نمونہ ہی پیش کرنا ہے۔ ماشاءاللہ۔ پہلے سب توں ہک قطعہ سماعت فرمیسو کہ حرص آخر ہریج پوسے، حرص آخر ہریج پوسے، میلا دل وی دھوئیج پوسے۔ ہنج وہا تے توں ݙیکھ شمسو، خدا خدا ہے منیج پوسے۔ ہنج وہا تے توں ݙیکھ شمسو، خدا خدا ہے منیج پوسے۔ ہک بند سماعت فرمیسو کہ ایہو نور ظہور حضور دا ہا، ایہو نور ظہور حضور دا ہا، جیکوں تارے وچ جبریل ݙٹھے۔ بہت اچھے۔ ایہو نور ظہور حضور دا ہا، جیکوں تارے وچ جبریل ݙٹھے۔ جیکوں خلد اچ آدم ݙیہدا رہے، جیندا نندر اچ خواب خلیل ݙٹھے۔ ݙٹھے مصریں سوہݨا یوسف کوں، اینکوں یوسف سمجھ شکیل ݙٹھے۔ ہے شمسو شیشہ زینت دا، رکھ سامݨے آپ جلیل ݙٹھے۔ ہے شمسو شیشہ زینت دا، رکھ سامݨے آپ جلیل ݙٹھے۔ ہک ٻیا بند سماعت فرمیسو کہ کن توں وی کئی سال پہلے، کن توں وی کئی سال پہلے میݙے سائیں دا ناں موجود ہا۔ نہ اسمان تے چندر ستارے ہن، نہ سجھ دا محض وجود ہا۔ اے آدم حوا ہن کائنا، نہ ملاں کوئی مولود ہا۔ رکھ نور کوں سامݨے رب شمسو، بس پڑھدا آپ درود ہا۔ رکھ نور کوں سامݨے رب شمسو، بس پڑھدا آپ درود ہا۔ ہزاراں محمد کوں رب رتبے ݙتن۔ ہزاراں محمد کوں رب رتبے ݙتن۔ اے رتبے ہزاریں توں پہلے نبی ہا۔ ہزاراں محمد کوں رب رتبے ݙتن۔ اے رتبے ہزاریں توں پہلے نبی ہا۔ فلک وی نہ ہا، کوئی ملک وی نہ ہن، اے سبھے چندر تاریں توں پہلے نبی ہا۔ اے کائنات کن تے جیڑھی قائم تھئی اے، اے کن دے نظاریں توں پہلے نبی ہا۔ ہوا، پاݨی، مٹی تے بھا دا مرکب، انہیں چیزیں چاریں توں پہلے نبی ہا۔ تے آدم دی کوئی جستجو وی نہ ہئی، اے آدم دے گاریں توں پہلے نبی ہا۔ نہ ریتاں نہ رسماں اجازت، اے مسجد میناریں توں پہلے نبی ہا۔ نہ مندر نہ گرجے کلیسا نہ کعبہ، سبھے گردواریں توں پہلے نبی ہا۔ ہے تورات انجیل زبور بھانویں، قرآنی سپاریں توں پہلے نبی ہا۔ تے ذکر زکریا تے جیڑھے چلائے ڳئے، انہاں تیز آریں توں پہلے نبی ہا۔ بھراویں نے یوسف تے جوڑے بہانے، ایں مکر مکاریں توں پہلے نبی ہا۔ 1.25 لکھ نبیاں کوں میں وی منینداں، اے سارے پیاریں توں پہلے نبی ہا۔ نہ جوڳ جاڳݨ تے جاڳے اڄاں ہن، مسلسل جڳاریں توں پہلے نبی ہا۔ نہ گلشن دی رونق سہانی اڄاں ہئی، اے باغیں بہاریں توں پہلے نبی ہا۔ سکندر تونگر قلندر نہ ہا کوئی، سمندر کناریں توں پہلے نبی ہا۔ نظر کائنا ہئی تے نہ کوئی نظارے، اے نظراں نظاریں توں پہلے نبی ہا۔ ایں کائنات دے ذرے ذرے توں شمسو حقیقت محمد پہلے نبی ہے۔ میں مکدی مکاواں تے کیا کیا ݙساواں، اوں ویلے نبی ہا، ایں ویلے نبی ہے۔ آہا، ایں ویلے نبی ہا، ایں ویلے نبی ہے۔ ہک قطعہ سماعت فرمیسو۔ سبحان اللہ۔ کہ مہک تے جیویں کلی دا رشتہ، مہک تے جیویں کلی دا رشتہ، ہتھ تے جیویں تلی دا رشتہ، بت نال جیویں ہے روح دا رشتہ، نبی نال ایویں علی دا رشتہ۔ واہ سئیں، کیا بات ہے۔ مہک تے جیویں کلی دا رشتہ، ہتھ تے جیویں تلی دا رشتہ، بت نال جیویں ہے روح دا رشتہ، نبی نال ایویں علی دا رشتہ۔ ہک ٻیا قطعہ سماعت فرمیسو محبوب صاحب کہ رب دی رضا دا ناں حسین ہے۔ رب دی رضا دا ناں حسین ہے۔ ظلم دی قضا دا ناں حسین ہے۔ رب دی رضا دا ناں حسین ہے۔ ظلم دی قضا دا ناں حسین ہے۔ لٹا تے گھر بچا ڳئے شمس الدین کوں، دین دی بقا دا ناں حسین ہے۔ کیا بات ہے، کیا بات۔ لٹا تے گھر بچا ڳئے شمس الدین کوں، دین دی بقا دا ناں حسین ہے۔ ݙٹھے خواب خلیل جو نندر اندر، ݙٹھے خواب خلیل جو نندر اندر، اوں خواب دا راز حسین ہے۔ ݙٹھے خواب خلیل جو نندر اندر، اوں خواب دا راز حسین ہے۔ جیڑھی بانگ زبان دی زینت ہے، او اصل آواز حسین ہے۔ متاں کاں یزید کوئی پر مارے، اوندے سر تے باز حسین ہے۔ لکھ شمسو نیت نماز کھڑوں، ایں نماز دا ناز حسین ہے۔ کیا بات ہے۔ لکھ شمسو نیت نماز کھڑوں، ایں نماز دا ناز حسین ہے۔ کجھ رضوان بھائی ہوݨیں آکھیا کہ تھوڑا تھوڑا نمونہ۔ صرف میں ایویں ذائقے چکھیندے پئے سے۔ کیا بات ہے سئیں۔ کہ سماعت فرمیسو، توجہ کریسو کہ تیکوں راز ݙساں، رکھیں راز دے وچ، تیکوں راز ݙساں، رکھیں راز دے وچ، توں ونڄ تے راز دے ڳل پئے ونڄ۔ تیکوں راز ݙساں، رکھیں راز دے وچ، توں ونڄ تے راز دے ڳل پئے ونڄ۔ اچھا۔ ایں من کوں مار تے مویا کر، رو عجز نیاز دے ڳل پئے ونڄ۔ ایہو ڈھنگ اے یار مناوݨ دا، ہک ہیں انداز دے ڳل پئے ونڄ۔ تیکوں شرعی شمسو لوک آکھے، پنج وقت نماز دے ڳل پئے ونڄ۔ تیکوں شرعی شمسو لوک آکھے، پنج وقت نماز دے ڳل پئے ونڄ۔ ہک محبوب صاحب بند فرمیندے پئے ہن عید دے حوالے نال، میکوں یاد آ ڳئے کہ پہلوں عید پڑھݨ توں عید دی جا۔ پہلوں عید پڑھݨ توں عید دی جا، ہک چکر لاؤں پچھے عید پڑھوں۔ پہلوں عید پڑھݨ توں عید دی جا، ہک چکر لاؤں پچھے عید پڑھوں۔ کیڑھا رو تے آئے، کیڑھا کھلدے ہوئیں، کھڑ جائزہ چاؤں پچھے عید پڑھوں۔ کجھ حق ہن سائیں حقداریں دے، او قرض لہاؤں پچھے عید پڑھوں۔ ایں من کوں شمسو مانجھ پہلے، سارے بغض مٹاؤں پچھے عید پڑھوں۔ ایں من کوں شمسو مانجھ پہلے، سارے بغض مٹاؤں پچھے عید پڑھوں۔ ایں زباں کوں ہدایت دا ہادی بݨا۔ ایں زباں کوں ہدایت دا ہادی بݨا، تے من کوں مرکز محبت دی وادی بݨا۔ ایں زباں کوں ہدایت دا ہادی بݨا، تے من کوں مرکز محبت دی وادی بݨا۔ دعوے شمسو حسینی ولا توں کریں، پہلے سر کوں تاں سجدے دا عادی بݨا۔ دعوے شمسو حسینی ولا توں کریں، پہلے سر کوں تاں سجدے دا عادی بݨا۔ ہک بند کہ توں جھوک توں ڳئیں منجھیں مونجھاں ہن۔ توں جھوک توں ڳئیں منجھیں مونجھاں ہن۔ نی اصلوں حال منجھیں دا۔ تیݙی دل کوں لا تے تروپیاں ہن، پئے ماریا سال منجھیں دا۔ منہ پار دو کر تے رنگدیاں ہن، آ ول دھݨوال منجھیں دا۔ ایہو حال جے شمسو رہ ویندے، پئے ویسی کال منجھیں دا۔ ایہو حال جے شمسو رہ ویندے، پئے ویسی کال منجھیں دا۔ تیکوں بھل تے وی نسے بھل سڳدے۔ تیکوں بھل تے وی نسے بھل سڳدے۔ بھانویں شوق شراب دے شول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ تیکوں بھل تے وی نسے بھل سڳدے۔ بھانویں شوق شراب دے شول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ جیڑھیاں قسماں چا اعتبار ݙتے، ہوں کیتے پیار دے قول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ جیڑھے ذکر اچ ہیں، تیݙے فکر اچ ہیں۔ بھانویں شاعری دے کہیں ٻول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ ݙینہہ رات دی شمسو سدھ کائنی، ہکے خفت اچ ہیں، ہیں ہول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ ہک ٻیا بند سماعت فرمیسو کہ مہنگائی دے حوالے نال رضوان بھائی صاحب ہوݨیں آکھے کہ تھوڑا تھوڑا نمونہ پیش کرݨے۔ اساں شاعری تاں اڄ نہیں کرݨی، اساں تاں نمونے پیش کرݨے ہن۔ دیشیں پردیشیں دی خیر ہووے، میݙے دوست احباب جتھاں سݨدے پئین۔ سائیں، او سݨویسوں کہ جیویں جیویں میکوں یاد آندے ویسن، میں اونویں اونویں۔ تساں اے تے تہاکوں اچھی طرح علم ہے کہ تساں کن کن پکڑ تے گھن آئے وے۔ اچھا۔ بہت اچھا سائیں، بہت اچھا۔ مہنگائی دے حوالے نال سائیں توجہ کریسو۔ تساں کجھ گفتگو کریندے ٻیٹھے ہاوے، میݙا اتفاق کائنا دلی طور دے اتے۔ ٻہوں ساݙے نال ظلم تھئے سرائیکی نال۔ جیڑھا ہک ویری ہک کھاݙ توں ݙنگیا ونڄے نا، او ول او سنبھل تے ٹردے۔ انہیں ہزار دفعہ ساکوں ݙنگ کیتے، اساں ول وی برداشت کیتی ٻیٹھے سے۔ تاں ہیں حوالے نال، مہنگائی دے حوالے نال ول کجھ اڳاں ایہو کریسوں کہ منہ منگدوں، میکوں بند یاد آ ڳیا حضور، منہ منگدوں موت گناہ چیندوں۔ منہ منگدوں موت گناہ چیندوں، جے جیندوں جان دا خطرے۔ ہائے، ہائے، ہائے۔ منہ منگدوں موت گناہ چیندوں، جے جیندوں جان دا خطرے۔ کروں چپ جے کر بے غیرتی ہے، پوں ٻول زبان دا خطرے۔ ساݙے ٻال نہ چوین چوکیں توں، ساکوں مال سامان دا خطرے۔ میݙا ملک نہ شمسو ویچ ونڄن، میکوں پاکستان دا خطرے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ منہ منگدوں موت گناہ چیندوں، جے جیندوں جان دا خطرے۔ کروں چپ جے کر بے غیرتی ہے، پوں ٻول زبان دا خطرے۔ ساݙے ٻال نہ چوین چوکیں توں، ساکوں مال سامان دا خطرے۔ میݙا ملک نہ شمسو ویچ ونڄن، میکوں پاکستان دا خطرے۔ مہنگائی دے حوالے نال ہک بند قبلہ کوکب صاحب کہ کجھ، حضور محبوب صاحب، کجھ شور سݨائی نی ݙیندا، کجھ شور سݨائی نی ݙیندا، حالی یار حالات دی بھیڑ اچ ہیں۔ کجھ شور سݨائی نی ݙیندا، حالی یار حالات دی بھیڑ اچ ہیں۔ نی دید پوندی نہ راہ لبھدے، ایں کرب دے ڈھیر کوہیڑ اچ ہیں۔ ساݙا ساہ ساہ سانول اوکھا ہے، کہیں ایجھئیں سخت جھپیڑ اچ ہیں۔ پڄ پار کنارے سݙ ݙیسوں، حالی شمسو ہنج دی سیڑھ اچ ہیں۔ کیا بات۔ آہا۔ کیا بات۔ پڄ پار کنارے سݙ ݙیسوں، حالی شمسو ہنج دی سیڑھ اچ ہیں۔ تے تساں فرمایا مرشد کہ لوگ ہک مکان دے وچ 27، 27 بندہ گزارا کریندے پئن۔ تے ہیں حوالے نال ہک میکوں یاد آ ڳئے۔ اور حقیقت ڳالھ ہے، ٻاہر دے ملکاں دے وچ ساݙے جتنے بھی سائیں، میں اے پڑھدا وی ہنائے واسطے پیاں۔ میں اینکوں عنوان کبوتر دا ݙتے۔ اچھا۔ جی ہاں۔ کہ تیکوں ساتھ توں سوہݨا نکھڑے ہوئیں۔ اچھا۔ تیکوں ساتھ توں سوہݨا نکھڑے ہوئیں، تھئے سال کبوتر گھر ول آ۔ تیکوں ساتھ توں سوہݨا نکھڑے ہوئیں، تھئے سال کبوتر گھر ول آ۔ تیݙی گھوک کبوتری آہدی ہے، ہر حال کبوتر گھر ول آ۔ کہیں رنج آ ڳئی ایہو ݙس میکوں، میں نال کبوتر گھر ول آ۔ تیکوں ساتھ توں سوہݨا نکھڑے ہوئیں، تھئے سال کبوتر گھر ول آ۔ تیݙی گھوک کبوتری آہدی ہے، ہر حال کبوتر گھر ول آ۔ کہیں رنج آ ڳئی ایہو ݙس میکوں، میں نال کبوتر گھر ول آ۔ تیݙے چیں چیں کر تے چیکدے ہن ݙو ٻال کبوتر گھر ول آ۔ کیا محنت ہے تہاݙی، کیا محنت ہے۔ قبلہ، کہ تیکوں ساتھ توں سوہݨا نکھڑے ہوئیں، تھئے سال کبوتر گھر ول آ۔ تیݙی گھوک کبوتری آہدی ہے، ہر حال کبوتر گھر ول آ۔ کہیں رنج آ ڳئی ایہو ݙس میکوں، میں نال کبوتر گھر ول آ۔ تیݙے چیں چیں کر تے چیکدے ہن۔ ݙو ٻال کبوتر گھر والا، تیݙے ویر ظہیر ہن ݙیکھݨ کوں۔ بھائیوال کبوتر گھر والا، تیݙیاں بھیݨیں ویݨ کریندیاں ہن۔ لڄپال کبوتر گھر والا، ہاویں بخت اقبال توں بابے دا۔ اقبال کبوتر گھر والا، ماء مردی مونجھ توں مر ویشا۔ ہݨ لال کبوتر گھر والا، ماء مردی مونجھ توں مر ویشا۔ ہݨ لال کبوتر گھر والا، ہوں ݙینہہ دا گھر وچ خوشیں دا ہے کال کبوتر گھر والا۔ ریہا ایہو حال جے ساوݨ دا، ریہا ایہو حال جے ساوݨ دا، ایں گھر دیاں کندھیاں ڈھہہ ویسن، تائیں ٻاجھ نی شمسو سکݨا ایں پݨیال کبوتر گھر والا۔ تائیں ٻاجھ نی شمسو سکݨا ایں پݨیال کبوتر گھر والا۔ تے ہک ٻیا بند یاد آ ڳیا حضور، کہ جݙاں وطن دا واسی جھوک لݙا، جݙاں وطن دا واسی جھوک لݙا، جݙاں وطن دے واسی جھوک لݙا، اروار کنوں کئی پار ویندن۔ ول خوشاں خوشاں نی رہندیاں، راہ مونجھیں دے تکرار ویندن۔ راہ تک تک ٹر ڳئے سڄݨیں دے، رو رو نین نماݨے ہار ویندن۔ موئے بے شک شمسو نی ولدے، پر جیندیں کوں موئے مار ویندن۔ قبلہ بند سماعت فرمیسو کہ کوئی ہیرا آن بازار دے وچ وکے کوݙیں مل ارمان تھیندے۔ کوئی ہیرا آن بازار دے وچ وکے کوݙیں مل ارمان تھیندے۔ کوکب صاحب ہوریں آہدے پن جو ہک پھل پٹیجݨ دے مل تھیندے رہندن۔ میکوں بند ہوں ڳالھ توں چیتا آ ڳئے۔ کوئی ہیرا آن بازار دے وچ وکے کوݙیں مل ارمان تھیندے۔ ہووے چمن دا مالھی موقع تے پٹے ونڄن پھل ارمان تھیندے۔ ہووے سیاݨا سوچ رکھیندے ہوئیں ونڄے پاڳل ہل ارمان تھیندے۔ پڳ ہووے شمسو سر کیتے ونڄے پیریں رل ارمان تھیندے۔ پڳ ہووے شمسو سر کیتے ونڄے پیریں رل ارمان تھیندے۔ ٻیا قبلہ بند سماعت فرمیسو کہ ہک سر تے بار ہے غربت دا، ہک سر تے بار ہے غربت دا، ݙوجھا جڳ دے مار رواج ݙتے۔ ہک سر تے بار ہے غربت دا، ݙوجھا جڳ دے مار رواج ݙتے۔ اساں بچݨ دے حیلے ٻہوں کیتے، کر حال اونویں محتاج ݙتے۔ منگے 100 کہیں توں اساں ݙکھ کیتے، اوں 100 دا 70 وہاج ݙتے۔ ایں سر توں شمسو بار لہائے، دھی ویچ تے دھی کوں ݙاج ݙتے۔ ایں سر توں شمسو بار لہائے، دھی ویچ تے دھی کوں ݙاج ݙتے۔ ایہا غربت ہے جو دنیا تے، ایہا غربت ہے جو دنیا تے ساݙی یار منیندی ڳالھ نہیں۔ ایہا غربت ہے جو دنیا تے ساݙی یار منیندی ڳالھ نہیں۔ کلھے بر وچ جھوپڑیاں لا ٻاہندوں، ساݙا بݨدا کوئی بھائیوال نہیں۔ ہن پاڑے بوچھݨ دھیاں دے، کہیں سال کڄیندے وال نہیں۔ ہر عید گزردی ہیں رنگ وچ، گھر ݙو پارھیں دی دال نہیں۔ جے جنج دے داݨے کٹھے تھن، اتوں خان دی چٹی آ ڳئی اے۔ اونکوں امن دے تاج پوائے ڳئے، سا غربت شمسو کھا ڳئی اے۔ اونکوں امن دے تاج پوائے ڳئے، ساکوں غربت شمسو کھا ڳئی اے۔ جے دھاڑ سݨاؤں کہیں راجے کوں، جے دھاڑ سݨاؤں کہیں راجے کوں، ساݙی دھاڑ تے ݙیندا کاؤ کائنی۔ اوندی ہک درخواست دا 500 ہے، ساݙے کھیسے وچ 100 کائنی۔ اوندے گھر جاپان دے گدے ہن، ساݙیاں لیراں سوڑ دا چھاؤ کائنی۔ اوندے کھاوݨ کیتے یاکوچاں، ساݙے کھاوݨ کیتے جاؤ کائنی۔ ایݙوں ٻال دی جتی گھندے ہوئیں، اݙوں گندی یار وکا ڳئی اے۔ اونکوں امن دے تاج پوائے ڳئے، ساکوں غربت شمسو کھا ڳئی اے۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ اے سائیں۔ سائیں، ساݙے پروگرام دا ویلا صرف باقی تہاݙے واسطے صرف 5 منٹ۔ سائیاں۔ سارے تہاݙے۔ اے 5 منٹ سارے تہاݙے۔ تہاݙے، جی۔ تیکوں ہک مسدس ہے، ٻیا سماعت فرمیسو۔ بہت اچھے، بہت اچھے۔ کہ تیکوں نزلہ تھیوے، نیندر آندی نہیں پئی۔ تیکوں نزلہ تھیوے، نیندر آندی نہیں پئی۔ تیݙے لندن تے ونڄ تے دوا تھیندے ہن۔ تیکوں نزلہ تھیوے، نیندر آندی نہیں پئی۔ تیݙے لندن دے ونڄ تے دوا تھیندے ہن۔ تیݙے سر تے تاں سرجن اسارے ویندن، تیݙے چیک اپ توں چیک اپ ولا تھیندے ہن۔ تیکوں پیسے دی جیکر ضرورت پوے، بینک تیں توں تاں سارے فدا تھیندے ہن۔ ساݙے داروں کیتے ہک سال وچ اللہ ڄاݨے جو کتنے رضا تھیندے ہن۔ تیݙے کتے وی مکھݨ بچا سمدے ہن، ساݙے ٻالیں کوں رکھی غذا نہ ملے۔ تیکوں کجھ نہ ہووے تاں وی ڈرپاں لڳن، ساݙے بیماریں کوں اصلوں دوا نہ ملے۔ توں زبر نہ بݨ۔ میں انہاں لوکیں کوں سݨویندا ٻیٹھاں کہ جنہیں کوں پتہ ہی کائنی سجھ کݙوں ابھردے، کݙوں نہیں ابھردا۔ ایں حوالے نال کلتھوں میں ہک بند سݨوائے استاد مہر اللہ بخش صاحب ہوݨیں کوں کہ او میں بند آہدا پیاں، میݙے ڳالھ ذہن توں بھل ڳئے۔ ہاں، توں زبر نہ بݨ، تھی زیر سڄݨ۔ توں زبر نہ بݨ، تھی زیر سڄݨ۔ میݙی سݨ دلبر، متاں پیش پوی۔ نہ ہیݨا سمجھ تے ظلم وسا، ایہو ظلم قہر متاں پیش پوی۔ تیݙی چھاں دا آسرا ان تکیس، اوندا بھن نہ گھر، متاں پیش پوی۔ رب ݙاڈھا شمسو عادل ہے، نہ کہیں نال کر، متاں پیش پوی۔ کہ جیکوں کھیݙ بݨا تیں تروڑ سٹے۔ جیکوں کھیݙ بݨا تیں تروڑ سٹے، اتھ میݙے ٻال ہن آلھݨے وچ۔ جیکوں کھیݙ بݨا تیں تروڑ سٹے، اتھ میݙے ٻال ہن آلھݨے وچ۔ کوئی بھوم نہ ہا شودے بھولیں کوں، اڄاں حال بے حال ہن آلھݨے وچ۔ جݙاں ڳول تے چوڳاں ول ولیم، میݙے ٻال پمال ہن آلھݨے وچ۔ تیݙے کیتے شمسو کاں ہن پئے، میݙے کیتے لعل ہن آلھݨے وچ۔ شمسو صاحب، آخری ݙو کلام اور چھوٹا جیہا پیغام، ول انشاءاللہ تعالیٰ اپݨے ناظرین کوں اجازت چاہسوں۔ انشاءاللہ سائیں، بس اے ݙو قطعہ سݨویندا پیاں کہ متاثر نہ تھی توں جگیریں کنوں۔ متاثر نہ تھی توں جگیریں کنوں، امیداں نہ رکھ تل امیریں کنوں۔ دولت تاں شمسو اے ہتھیں دی میل اے، محبت تاں ملسے فقیریں کنوں۔ متاثر نہ تھی توں جگیریں کنوں، امیداں نہ رکھ تل امیریں کنوں۔ دولت تاں شمسو اے ہتھیں دی میل اے، محبت تاں ملسے فقیریں کنوں۔ نہ رادھی، کوکب صاحب نواں قطعہ ہے کہ نہ رادھی دی سدھ ہئی، نہ گاندھی دا پتہ ہے۔ سراں دی نہ سروں پواندی دا پتہ ہے۔ سراں دی نہ سروں پواندی دا پتہ ہے۔ فقیر شمسو موالی مست ہے، نہ چڑھدی دا پتہ ہے، نہ لاہندی دا پتہ ہے۔ آخری پیغام۔ دوستو، اے ساݙی عرض ہے تساں بھراواں دوستاں دے اڳوں کہ جیڑھے ساݙے نال شانہ بشانہ ہر وقت، اے محبوب صاحب وی آہدے پئے ہن کہ درد آلے کوں درد سݨویندے۔ بے درد کیا پتہ جو درد کیا ہوندے۔ تاں دوستو، تساں ہر وقت اے پروگرام ݙٹھے کرو، انہاں دی ٻہوں ساری کوشش ہے پئی کہ اساں اپݨی قوم دے درد ونڈوں، ݙکھ سکھ ہر طرح تساں انہاں دے نال رہسو ہر وقت۔ انشاءاللہ اساں وی تہاݙے نال ہیسے، ایویں پروگرام تھیندے رہسن، نویں نویں پروگرام تہاکوں ݙکھیندے رہسوں انشاءاللہ۔ اللہ کوں جیویں منظور ہوسی، کوشش کرو، کوشش کرو۔ ہک قطعہ سئیں نواں سماعت فرمیسو کہ روز روزی معاش کرنی ہے، روز روزی معاش کرنی ہے، سوچ موذی دی فاش کرنی ہے۔ کوڑ شمسوں ہے دھوڑ وانگوں، اساں تاں سچ دی تلاش کرنی ہے۔ کوڑ شمسوں ہے دھوڑ وانگوں، اساں تاں سچ دی تلاش کرنی ہے۔ السلام علیکم۔ کیا بات۔